أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب بركة النخلة. مانا بۇ خورمىنىڭكى بەرىكىتىنىڭكى ھەققىدىكى باب بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مېۋىلەرنىڭكى ئىچىدە مانا بۇ خورما ناھايىتى بەرىكەتلىك بىر خورما. مانا مۇشۇنىڭ ئۈستىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە دېگەن؟ مانا مۇشۇ توغرۇلۇق باب دەيدۇ ئەمدى. دېدى مۇجاھىد، ئاڭلىدىم مەن ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەرەخنىڭكى ئىچىدە، دەرەخلەرنىڭكى ئىچىدە بىر دانە دەرەخ باركى، ئۇ بولىدۇ، مۇسۇلمانغا ئوخشاش بولىدۇ. ئۇ دەرەخنىڭكى ئۆزى خورما دەرەخدۇر، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى بۇ دەرەخنىڭكى ئۆزىنى مۇسۇلمانغا ئوخشاش دېدى. ئانداق بولغاندىكىن خورما دەرەخنىڭ ئۆزى مۇشەببە، مۇسۇلماننىڭكى ئۆزى، مۇسۇلمان بولغان كىشىنىڭكى ئۆزى بۇ مۇشەببەھۇن بىھى بولدى. بۇ نېمىدە؟ بەرىكەتتە. يەنى بەرىكەتلىك، پايدىلىق، يەنى ئىنسانىيەتكە پايدا يەتكۈزۈشتە بۇ مۇسۇلمان كىشىگە ئوخشايدۇ، دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن پايدىلىق يەتكۈزىدىغان نەرسىدىكى ئەڭ نېمىسى، زىيادىسى كۆپى ئىنسان، يەنى مۇسۇلمان. چۈنكى مۇشەببەھۇن بىھى، مۇشەببە قارىغان ۋاقتىدا ۋەجھى شەبەھتە ناھايىتى نېمە ئۇ؟ زىيادە ھەم كۈچلۈك. شۇنىڭ ئۈچۈن مۇشەببە دېگەن ئوخشىتىلغان، ئۇ مۇشەببەھۇن بىھى دېگەن ئۇنىڭغا ئوخشىتىلغان. ئۇنداق بولغاندىكىن ئۇ خورما دەرەخنىڭ ئۆزى مۇشەببەھ بولدى، سەل ئۇنىڭكى بەرىكەتلىكتە ئاجىز دېگەن گەپ. مۇسۇلمان دېگەنچە ئۇنىڭ يۇقىرى بولدى. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلماننىڭكى ھەر تەرەپتىن ئىنسانىيەتكە مانا پايدىلىق بولغاندىكىن بۇ ھەممىسىگە مەشھۇر. بۇ نېمە؟ ھەممىسىگە مەلۇم. ئۇنداق بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە خورما دەرىخىنى مۇشۇ مۇسۇلمان بىر كىشىگە ئوخشاتتى. ئۇنداق بولغاندىكىن قانداقكى مۇسۇلمان كىشىنىڭكى ئۆزى، ئۇنىڭكى بەدىنى، قىلىقى، ھەرىكىتى، قەلبى، پۈتۈن ھاياتىنىڭكى ھەممىسى ئىنسانىيەتكە، ئىنسانلارغا نېمە ئۇ؟ پايدىلىق. ھەرگىز ئۇنىڭدىن زەرەر بىر ئىشچۇ چىقمايدۇ. ياكى ھارام قىلىنغان، ياكى ئۇ گۇناھ بولىدىغان ئىش ھەرگىزچۇ چىقمايدۇ. بۇ مەنپەئەتلىكلا، مۇسۇلماننىڭ نەگىلا بارسا نېمە ئۇ؟ مەنپەئەتلىك. مانا خورما دەرىخىمۇ شۇ. خورما دەرىخىنىڭكى ھەممىسى، مانا ئۇ ئىشلەتمەيدىغان يېرىچۇ يوق. ئۇنىڭكى يوپۇرماقلىرى، شاخلىرى، تۈپلىرى، ھەتتاكى ئاشۇ تۈپنىڭكى ئىچىدىكى قەلبى دەۋاتقان، جۇممار دەۋاتقان نەرسىلەرنىڭ ھەممىنىچۇ نېمە قىلغان گەپ، ئۇنى ئىشلىتىدىغان گەپ. مانا مۇشۇنداق بىر بەرىكەتلىكچۇ دەرەخ بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا خورما دەرىخىنىڭكى ئۆزىنى ناھايىتى بەكچۇ نېمە قىلىپ كەتتى، مەدھىيەلەپ كەتتى. بۇنىڭكى مېۋە-چېۋىسىغۇ ئەسلى پايدىلىق ئەنە. چۈنكى ئۇنىڭ ئىچىدە، ئۇ خورمىنىڭكى ئىچىدە ئىنساننىڭكى بەدىنىگە مەنپەئەتلىك بولغان ھەر خىل نېمىلەر بار، ماددىلارچۇ بار. باب جمع اللونين أو الطعامين بمرة. مانا بۇ ئىككى رەڭ بولغان يېمەكنىڭكى، مېۋىنىڭكى ئۆزىنى جۇغلاشنىڭكى ھەققىدىكى باب ياكى ئىككى تائام. يەنى ئىككى خىل يېمەكنىڭكى ئۆزىنى بىر يەردە جۇغلاپ، مانا يېيىشنىڭكى ھەققىدىكى بابتۇر. نېمىدە؟ بىر قېتىمدا. يەنى بىر قېتىمدا بىرسى ئاق، يەنە بىرسى قىزىل، يەنە بىرسى يېشىل دېگەندەك، مۇشۇنداق مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق جۈپلاپ يېسە بولامدۇ، بولمامدۇ؟ شۇنىڭدەك ئىككى يېمەك، بىرسى لەغمەن، يەنە بىرسى پولۇكەن. مۇشۇنداق ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق يېگەن بولسا، بىر ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى، بۇ بابنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي بۇنداق كەلتۈرۈشتە، باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى بىر رىۋايەت قىلغان بىر ھەدىسى باركەن. مەسىلەن، ئىمام تۇرمىزى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى شۇ ھەدىسنىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىڭ بىلەن بىر پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاچىنى كەلتۈرۈپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاچىنى كەلتۈرگەندىكى بۇنىڭدا سۈت ۋە ھەسەل مۇشۇنداق ئارىلاش باركەن. ئارىلاش بولغاندىكىن، بۇ بىر قاچىنىڭ ئۆزىگە، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مەن يېمەيمەن، ھەم بۇنى ھاراممۇ قىلمايمەن دېگەنىدەك مۇشۇ مەزمۇندا بىر ھەدىس باركەن. بەلكىم ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىكى مەن مۇشۇنىڭغا قارىتىپ دېگەن گەپچۇ بولۇشىچۇ مۇمكىن. ئۇ نېمە ئۇ؟ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ دېگەن ھەدىسنىڭ ئۆزى دېگەندەك نېمە ئەمەس، ئىشەنچچۇ ئەمەس، يەنى سەھىھ ئەمەس. سەھىھ بولمىغاندىكىن بىر ئادەم ئۆزى كۆڭلى تارتقاننى، ئىككى، ھەر رەڭدە، ھەر بىر خىل رەڭنى يەمدۇ ياكى بولمايدۇ بىر قانچە يېمەكنى ئارىلاشتۇرۇپ بىر قېتىمنىڭ ئۆزىدە ياكى بىر قانچە رەڭلىك مۇشۇنداق مېۋە-چېۋىنى بىردەم ئالما بىلەن ئۆرۈك، ئۆرۈك بىلەن ئۈزۈم، ئۈزۈم بىلەن مانا ئالما دېگەندە مۇشۇنداق ئارىلاشتۇرۇپ داستىخاننىڭ ئۈستىگە مانا مۇشۇنداق قويۇپ يېسىچۇ بولامدۇ، بولمامدۇ دەپ، مانا بولىدۇ دېگەن مەزمۇندا بۇ گەپنى شۇ قويۇشى، بۇ قويغان بولۇشى مۇمكىن دەپ نېمە قىلىدۇ، قارىلىدۇ. ئابدۇللا ئىبنى جەپەر رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى يەيدۇ يۆل خورمىنىڭ ئۆزىنى تەرخەمەك بىلەن بىللە. تەرخەمەك بىلەن بىللە مۇشۇنداق يەۋاتقانلىقىنى مەن نېمە قىلدىم؟ كۆردۈم، دەيدۇ ئەمدى. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە مۇشۇنچىلىك. ئەمما باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، باشقا مۇھەددىس ئالىملارنىڭ كۆزىدە، مانا شۇ ھەدىسنىڭ كۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قولغا تەرخەمەك، يەنە بىر قولىنىڭكى ئۆزىگە مۇشۇنداق يۆل خورمىنى ئېلىپ، مۇشۇنداق يەۋاتقانلىقىنى شۇ كۆردۈم. مۇشۇنداق يەۋاتىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەنىدەك مۇشۇنداق بىر ھەدىسچۇ باركەن. بۇ سەل كەڭرىرەك. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ ئۆزى بىر تەرەپتىن ھەم خورمىنى، يەنە بىر تەرەپتىن ھەم تەرخەمەكنى مۇشۇنداق يەپ بىر قانچە نەرسە-كېرەكنى ئۆزى ئىككىسى بىرلەشتۈرۈپ مۇشۇنداق يېسە نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. ئۇ يەردە مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە مەن ھارام قىلمايمەن ھەم ئۇنداق يېمەيمەن دېگەنلىكنىڭكى ئۆزى بۇ دېگەندەك نېمە ئەمەس، ئۇ زەئىپچۇ ھەدىس ئەمەس. چۈنكى ئىنساننىڭكى يېگەن ۋاقتى ئۆزىدە بىر قانچە خىل مۇشۇنداق نەرسە-كېرەكلەرنىڭكى يېمەك ھەم مېۋە-چېۋىلەرنى يېيىشنىڭكى نېمە قىلىدۇ، ئىشتىھا قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بولمايدۇ دەيدىغانغا ھېچقانداق بىر ئاساسچۇ يوق دەيدۇ ئەمدى. باب من أدخل الضيفان. باب من أدخل الضيفان عشرة عشرة والجلوس على الطعام عشرة عشرة. بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، كىرگۈزدى ئۇ كىشى مېھمانلارنى 10 10لاپ. يەنى بىر ئادەم ئۆزىنىڭ ئۆيىگە، مەسىلەن، 20، 30، 40، 50تەك مېھمان چىققان بولسا، ئۇ ئۆينىڭكى ئۆزى كىچىك. ئۆينىڭ ئۆزى نېمە؟ تار، كىچىك. ھەممىسى پاتمايدۇ. پاتمىغان ۋاقتى ئۆزىدە ئۇ چاغدا قانداق قىلىش كېرەك؟ مانا 10دىن، 10دىن كىرگۈزۈپ، مانا مۇشۇنداق مېھمان قىلىپ، مۇشۇنداق قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ يەنى نېمە قىلىدۇ ئۇ؟ بولىدۇ. ئەسلىدە مېھمان بولغاندىن كېيىن، ھەممىسى ئوخشاش بولغاندىن كېيىن، ئۆي ئەسلى كەڭرى بولغان ۋاقتى ئۆزىدە ياكى مېھمان قىلىدىغان جاينىڭ ئۆزى كەڭرى بولغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا ھەممىنى بىراقلا قىچىرىپلا نېمە قىلىش كېرەك؟ مېھمانچى قىلىش كېرەك، ئوخشاش قىلىش كېرەك. لېكىن بەزى ۋاقىت ئۆزىدە مۇشۇ ئولتۇرىدىغان جاي ياكى ئۆيگە قىچىرغان بولسا، ئۆي كىچىك بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلىش كېرەك؟ مانا 10دىن ياكى بەشتىن يا 20دىن قانچىنى سىغىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇندىن كېيىن، ئۇ يەپ بولغاندىن كېيىن بۇ چىقىپ، بۇ يەپ بولغاندىن كېيىن ئۇ چىقىپ، مانا مۇشۇنداق قىلسا بۇ كىرىپ، مانا مۇشۇنداق قىلسا بولىدۇ دېمەكچى ئەمدى. ۋەينا ئولتۇرۇشنىڭكى بابىدۇر. بىر يېمەكنىڭكى ئۈستىگە 10، 10 كىشى. يەنى ئەسلىدە يۇقىرىقى ھەدىس ۋە باشقا ھەدىسكە ئاساسەن ھەر قانداق بىر يەرنىڭ ئۈستىدە توپلىشىپ بىر يەرگە كېلىپ ھەممە ئادەمنىڭكى بۇنداق ئوۋلاش-چوۋلاش، رەتلىك، مانا مۇشۇنداق چىرايلىق ئولتۇرۇپ بىسمىللا دەپ ئوڭ تەرەپتىن باشلاپ مۇشۇنداق يېيىشنىڭ ئۆزى داستىخاننىڭ ئۈستىدە بولۇپمۇ بۇ ناھايىتى نېمە ئۇ ياخشى بىر ئىش. ياخشى بىر ئىش. شۇ يەرنىڭ ئۆزى، شۇ ئۆينىڭ ئۆزى، شۇ ئادەم ھەممىنى نېمە قىلسا، ئۇ چاغ سىغدۇرسا. ئەگەر ئۇ ئۆينىڭ ئۆزىگە ئۇ ئادەملەر نېمە قىلمايدىكەن، سىغمايدىكەن. سىغمىغاندىكىن ئۇ چاغدا بۇ ئادەمنى بۆلۈپ، 10دىن، 15، 20دىن ياكى بەشتىن، مانا مۇشۇنداق، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزىنى مېھمان قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس جەد ئىبن ئەبى ئوسماندىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ ۋە ھىشامدىن، ھىشام بولسا مۇھەممەدتىن، مۇھەممەد بولسا ئەنەستىن ۋە يەنە سىنان ئىبن ئەبى رەبىئىدىن، بۇ ئادەم بولسا ئەنەستىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن ئۇممۇ سۇلەيم، ئەنەس رەزىياللاھۇ تائالانىڭ ئاپىسى بولغان ئۇممۇ سۇلەيم، مەن مەقسەت قىلدىم، ئارپىدىن بولغان بىر مۇتقا. يەنى ئارپىدىن بولغان بىر مۇت دەپ ئاتىلىدىغان بىر جىڭ. يەنى 250 گرام ئەتراپىدا كېلىدىغان، يەنى 250 گرام يا 500 گرام ئەتراپىدا كېلىدىغان بىر ئارپىغا نېمە قىلدى؟ ئۇ ئايالنىڭ ئۆزى بۇنى مەقسەت قىلدى، مۇشۇنى بىر يېمەك ئېتەي دەپ نېمە قىلدى؟ ئۇنىڭغا نىيەتچۇ قىلدى. شۇنىڭ بىلەن مەقسەت قىلىپ، شۇنىڭ بىلەن جەششەتھۇ. يەنى ئۇ ئايالنىڭ ئۆزى بۇ ئارپىنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ يۇمشاق قىلدى. يەنى ئەزدى. ئېزىپ يۇمشاقچۇ قىلدى. جەششە يەجۇششۇ دېگەن ئەزدى دېگەن گەپ. ۋە قىلدى، بۇ ئايال شۇ ئارپىنىڭ ئۆزىدىن خەتىپ قىلدى. يەنى خەتىپ دېگەن گەپ بۇلىماق. يەنى خەتىپ دېگەن گەپنىڭ ئۆزى مانا شۇ سۈت بىلەن ئۇنى ئارىلاشتۇرۇپ، ئۇنىڭغا سۇ نېمە قىلىپ، ئۇنىڭغا ئۇننى تۆپىگە قوشۇپ، مۇشۇنداق قىلغان يېمەكنىڭ ئۆزىنى خەتىپە دەيدىكەن ئەرەبچىدە. بۇ نېمە دەيدىكەن ئۇنى؟ خەتىپەتۇن دەپ مۇشۇنداقچۇ دەيدىكەن. بۇنىڭدىن ئاندىن مۇشۇنداق ئۇنداق قىلىپ، ئۇنىڭدىن ئاندىكى خەتىپەدىن، يەنى بۇلىماقتەك ئوخشايدىغان بىر يېمەكنىچۇ قىلدى. ۋە سىقتى بۇ نېمە، بۇ ئۇممۇ سۇلەيم بىر قاچىنىكى، يەنى ئۇككەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى بىر قاچا. يەنى ئۇ قاچىنىڭ ئۆزى يوغان، يەنى تاغاردىن كىچىكرەك. ئۇ مەسىلەن تېرىدىن بىر نەرسە ياسالغان، ئاشۇ يەنى خالتىدەك مۇنداق نېمىنىڭكى ئۆزىنى ئۇككە دەيدىكەن. ئۇككەتۇن، ئۇكەكۇن. مانا بۇ ئۇممۇ سۇلەيمنىڭ ئۆزى، مانا ئۆزىنىڭ قېشىدىكى بىر ئۇككىنى نېمە قىلدى، بىر خالتىنىڭ ئۆزىنى سىقتى. ئەمدى سىقىپ، ئۇ يەرگە ئاپىرىپ، ھېلىقى يۇمشاق قىلىپ سىقىپ، ئاندىن كېيىن ئۇنى شۇ ھېلىقى بۇلىماق قىلىپ، مۇشۇنداق قىلدى، بۇنداقچۇ قىلدى. ئاندىن كېيىن مېنى ئەۋەتتى، بۇ ئۇممۇ سۇلەيم مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغىچۇ ئەۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بېرىپ كەل، قېشىغا ئەكەل دەپ. كەلگەندىن كېيىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسھابلىرى ئىچىدە ئىدى. يەنى ئەسھابلىرى بىلەن بىللە ئىكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ئىدى. قېشىسا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ومن معي؟ مەن بىلەن كىم بار يەنە؟ باشقا ئادەم قېشىسام بولامدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدۇ ئەنەس، شۇنىڭ بىلەن كەلدىم مەن دەيدۇ. شۇ ئۇممۇ سۇلەيمنىڭ قېشىغا، ئاپامنىڭ قېشىغا كەلدىم. كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاپام دېدىم. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتىدۇ، ومن معي دەۋاتىدۇ. ئۇنداق بولسا مەن بىلەن كىمنى يەنە ئاپىرىمەن، يەنى كىمنى قېشىدىڭ دەپ مۇشۇنداق دەۋاتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام يالغۇز كەلمەيدىكەن، بىر قانچە ئادەم كېلىدىغان ئوخشايدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەبۇ تەلھە، ئۇممۇ سۇلەيمنىڭكى مانا ئېرى بولغان، مانا ئەبۇ تەلھەچۇ رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا چىقتى. چىقىپ دېدى ئۇ ئەبۇ تەلھە، يا رەسۇلاللا، جەزمەن ئۇ ئەتكەن نەرسە، مانا ئۇ ئەتكەن يېمەك بىر نەرسىدۇركى، بۇنى ئۇممۇ سۇلەيم ئۆزى نېمە قىلغان؟ ئەتكەن، يەنى ياسىغان، قىلغان. دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ ئەبۇ تەلھەنىڭ ئۆزى ئۆيگە كىرىپ كەتتى، ئۇنىڭ بىلەن ئۇ نەرسىنىچۇ كەلتۈردى. يەنى ئۇ، يەنى ياسىغان بۇلىماقتەك بىر يېمەكنىچۇ كەلتۈردى. يەنى قارىسا كىچىك، 250 گرام يا 500 گرامدەك ئاشۇ پاپىنىڭ ئۇنىنى ئاشۇنداقچۇ قىپتىكەن. شۇنىڭ بىلەن مۇشۇنداقچۇ قىلدى. قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ گەپنى دېسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۇنىچۇ باشقا رىۋايەتتە ئۇنى شۇ ئۆزى بىلەن قوپۇڭلار، ئەبۇ تەلھەنىڭ ئۆزى مۇشۇنداق يېمەك قىپتۇ دەپ شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنى ئەكېلىدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، أدخل علي عشرة. ماڭا 10 ئادەمنىچۇ كىرگۈز دەپتۇ. يېمەك ئاز يەنە. ھەم ئۆيۈم بەلكىم كىچىكتۇ. 10 ئادەمنى كىرگۈز دېدى. شۇنىڭ بىلەن بۇ 10 ئادەملەر كىردى، كىرىپ ئۇلار يېدى، ھەتتاكى تويدى. تويغاندىن كېيىن ئاندىن كېيىن دېدى، يەنە ماڭا 10 ئادەمنى كىرگۈز دېدى. شۇنىڭ بىلەن يەنە كىردىلەر ئۇ 10 ئادەملەر، ئۇلارمۇ كىرىپ يەپ، ھەتتاكى ئۇلارنىڭ قورسىقىمۇ تويدى. ئاندىن كېيىن يەنە 10 ئادەمنى ماڭا كىرگۈز دېدى. ئەمدى بۇ ھېلىقى چىقىپ كەتتى ئەمدى بۇ. قالغان 10 كىشىنىڭ ئۆزى. ھەتتاكى سانىدى، مانا بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا 40 ئادەمنى سانىدى دەيدۇ. 40 ئادەم. 250 گرامدەك، بۇلىماقتەك بىر نەرسە يېتىپتىكەن، شۇ نەرسىنى شۇ. ئاندىن كېيىن يېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى يەپ ئاندىن ئوقۇپ كەتتى. پەس باشلىدىم مەن دەيدۇ. ئەنەس، قارايمەن، مانا شۇ ھېلىقى يېمەكنىڭ ئۆزىگە، ئايا بۇ يېمەكنىڭكى ئۆزىدىن، قەتىپىنىڭ ئۆزىدىن بىر نېمە قىلىمەن، قارايمەن. قارىسام، شۇ پېتىم تۇرۇپتۇ دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە، ھەتتاكى ئۇنىڭدىن زىيادە. مۇشتاق نېمە بولغانتىن، ئىش بۇچۇ بولغانتى دەيدۇ. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۆجىزىنىڭكى نېمىسى ئۇ؟ مانا مۆجىزىنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى بۇ يەردە مانا، ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئۆيگە 10دىن، 10دىن ئادەمچۇ ئەكىرىپتۇ. يا يېمەك كۆرۈنۈشتە ئۇلارغا نىسبەتەن ئاز، ئانداق بولغاندىكىن ياكى ئۆي كىچىك، مانا مۇشۇنداق قىلسا ئۇ مېھماننىڭ ئۆزىنى بۇ شەرئىي تەرەپتىن نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن. بۇ زۆرۈرىيەت بولغاندىكىن دەيدۇ ئەمدى. بولمىسا مېھماننىڭ ئۆزىنى ھەممىنى قىچىغاندىكىن ھەممىسى ئوخشاش كېتىشى كېرەك. بابۇ ما يۇكراھۇ مىنەس سەۋمى ۋەل بۇقۇلى. مانا بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، مەكرۇھ قىلىنىدۇ ئۇ نەرسىنى. مەكرۇھ قىلغان نەرسە نېمىدىن ئىدى؟ يېيىش. يېيىش مەكرۇھ قىلغان نەرسىنىڭ ھەققىدىكى باب. ئۇ نېمە؟ سامساق ۋە يېشىل ئوت. يەنى نېمە دەيدۇ؟ سەي كۆكتاتچۇ ئىدى. دەيدۇ ئەمدى. ئەمدى سەۋم. مىن دېگەن ئەمدى مادىن بايان. يەنى سامساقنىڭ ئۆزىنىڭكى يېيىشنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ئەمدى مەكرۇھ كەلگەن ۋاقتىدا بۇ نېمىشقا مەكرۇھ دەيدۇ دېسە، چۈنكى سامساقنىڭكى پۇرىقى ئۇ پەۋقۇلئاددە ئۇنىڭكى سېسىق بولغاندىكىن، مانا مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزى قانداق بولۇشى كېرەك؟ ناھايىتى پۇراقلىق، مانا ناھايىتى ئەتىردەك ئاشۇنداق پۇراپچۇ تۇرۇشى كېرەك. چۈنكى بۇ ئادەمدىن كېچىمۇ كۈندۈز ئايرىلمايدىغان ھەم ئۇنىڭدىن باشقا بىر قانچە نېمىلەر بار، پەرىشتە بار. ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالانىڭكى رەھمىتى بۇ ئادەملەرگىچۇ چۈشۈپ تۇرىدۇ. چۈشۈپ تۇرغاندىكىن، مانا بۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا ھەر قانداق بىر سېسىق بىر نەرسە كېرەكنىڭكى بولۇشى بۇ نېمە ئەمەس دېگەندەك توغرىچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قانداق قىلىش كېرەك؟ پاكىز تۇرۇش كېرەك. شۇڭا ھەر نامازدا تەرەت يوق بولۇپ قالسا، مانا تەرەت ئالىدىغان گەپ، مانا ھېچ بولمىدى دېگەندە ھەپتىدە بىر قاتار يۇيۇنۇشچۇ كېرەك. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى پاكىزلىققا بولغان نېمىسى ئۇ پوزىتسىيىسى. ئۇنداق بولغاندىكىن بۇ سامساقنىڭكى ئۆزى يېگەن ئادەمگە، يېگەن ئادەمنىڭكى ئۆزى بىلەن بىرلىكتە بۇ ئادەمدىن ناھايىتى سېسىق پۇراق پۇرايدۇ. سېسىق پۇراق پۇرىغاندىكىن بۇنى ئەتراپىدىكى ۋە شۇنىڭدەك قانداقكى ئىنسانلار سېسىق پۇراقنىڭكى ئۆزىدىن سەت كۆرگەندەك، نەپرەتلەنگەندەك، پەرىشتەنىڭ ئۆزىمۇچۇ بۇنىڭدىن نەپرەتلىنىدۇ. بۇ سېسىق پۇراق دېگەن گەپ، بۇ پاسكىنا دېگەن گەپ. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق سامساقنىڭ ئۆزىنى خام يەپ ئاشتاق قىلسا، بۇ نېمە ئۇ؟ بۇ مەكرۇھ. مەكرۇھ بولغان ۋاقتىدا ئىككى خىل. بىرسى مەكرۇھ تەھرىمىيە، يەنە بىرسى مەكرۇھ تەنزىھىيە دەپچۇ ئاتىلىدۇ. بۇ يەردە ئەمدى سامساقنىڭكى ئۆزىنى مەكرۇھ تەھرىمىيە دېگەنلىمۇ بار. بۇ ئەھلى زاھىر. ئۇنى قەتئىي يېيىشكە بولمايدۇ دەپ. ئەمدى بىزنىڭكى ئومۇمىي ئۆلىمالىرىمىز بۇنىڭ نېمە ئۇ؟ مەكرۇھ تەنزىھىيە. يەنى بۇ ھارام ئەمەس، بۇ دېگەندەك ئوبدانچۇ ئەمەس دەپ ئۇنداق نېمە قىلىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن قارايدۇ. يەنى دېمەك، سامساقنىڭكى ئۆزى، ئۆزى ئۇنداق ئەمەس، ئەمما ئۇنىڭكى پۇرىقى، ئۇنىڭكى پۇرىقىنى يوقىتىپ ياكى قاينىتىپ، ياكى بولمايدۇ، باشقا نەرسە كېرەكنى ئارىلاشتۇرۇش ئارقىلىق، مەسىلەن، ھەسەل، بىر نەرسە كېرەكنى ئارىلاشتۇرۇش ئارقىلىق بۇنىڭكى پۇرىقىنى يوقىتىپ يېسە، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ نېمە؟ مەكرۇھ ئەمەس. ئەمدى يەنە بىرسى بۇقۇل. بەقلۇننىڭكى جەمئىسى نېمە ئۇ؟ بۇقۇل بولىدۇ. بۇقۇل دېگەن گەپ بەقلۇن، يەنى يېشىل ئوت دېگەن گەپ بولىدۇ. يېشىل ئوت. يېشىل ئوتلارنىڭ ئىچىدىمۇ مەكرۇھ بولىدىغان نەرسە بار. يەنى ئۇ نەرسە نېمە؟ مەسىلەن، يىن دەيمىز، نېمە؟ ھېلىقى، يۇمغاق سۈت دەيمىز دېگەندەك ئاشتاق نەرسە كېرەكنىڭكى ئۆزى ۋە ئۇنىڭدىن باشقا پۇرايدىغان نەرسىلەرچۇ بار. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ دېگەندەك مۇئمىن بولغان ئادەمنىڭ ئۆزى خام ئاشتاق پۇرىقى ئۇنداق بار ھالەتتە ئۇنداق يېسە دېگەندەك نېمە ئەمەس، ئوبدانچۇ ئەمەس. شۇنىڭدەك شۇنىڭكى قاتارىدا نېمە ئۇ؟ پىياز. پىيازمۇچۇ شۇنىڭ قاتارىدا بولىدۇ. بۇ دېگەندەك ئەمەس، ئەمما ئۇنى پىشۇرۇپ ياكى بولمايدۇ، يېمەككە ئازراق سېلىپ، ئۇنى ياغنىڭ ئۆزىدە ئۇ پۇرىقىنى يوقىتىپ، مۇنداق بىر يېگەن بولسا، ئۇ بۇنىڭ ئىچىگىچۇ كىرمەيدۇ. پەقەت پۇراق بولغاندىكىن، پۇراق ئېتىبارى بىلەن شۇ ئىمام بۇخارى بۇ يەردە نېمە دەۋاتىدۇ؟ بۇ يەردە مەكرۇھ دەۋاتىدۇ. ئەمدى ئەمدى بۇ ھېلىقى سەي كۆكتاتنىڭ ئىچىدىمۇ مانا شۇ پۇرايدىغان ئاشتاق نەرسە چوڭ بار. بۇ شۇ. مانا بەقۇل دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئۇنىڭكى مۇپرىتى بەقىل. شۇڭا بۇ يەردە نېمە دەيدۇ؟ بەقلىيات دەيدۇ. بۇ بەقلىيات دېگەن گەپ، يەنى شۇ سەي كۆكتاتنىڭكى ئىچىدىكى ئۇرۇق. مەسىلەن، پاسۇليا، نوقۇت دېگەندەك ئاشتاق بىر نەرسە. ۋە ئۇنىڭدىن باشقا يېشىللىق ئەمدى. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ بۇقۇل شۇ دەيدىغان گەپ. مانا بۇ بابنىڭ ئۆزىدە ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت بار. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قالغان بىر رىۋايەتچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە شۇ كىتاب سالات ۋە بابۇل جۈمئە دېگەن بابنىڭكى ئۆزىدە ئۆتۈپ كەتكەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىسى باركەن، شۇ ھەدىسنى ئىشارەت قىلغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ما نېمىنىڭكى ئۆزىدىن، مانا ما دەرەخنىڭ ئۆزى بىر ئادەم ئۇنىڭدىن يەپ مۇشتاق قىلغان بولسا، بىزگە ياكى بىزنىڭكى مەسچىتىمىزگە يېقىنلاشمىسۇن دېگەن مۇشتاق مەزمۇندا ھەدىسچۇ بار. بۇ نېمە دېگەن گەپ؟ خام ھالەتتە يا پۇراقنى نېمە قىلىپ بۇنداقچۇ يېمىسۇن دېگەنچۇ گەپ دەيدۇ. ئابدۇلئەزىزدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇلئەزىز، دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، نېمە ئاڭلىدىڭ سەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سامساق ھەققىدە نېمە دەپ ئاڭلىدىڭ؟ دەپتۇ. قارىغان چاغدا شۇ ۋاقىت ئۆزىدە سامساقنى يەيمىز، يېمەيمىز دېگەندەك ئاشتاق گەپ سۆزچۇ بوپ كەتكەن گەپ. بوپ كەتكەندىن كېيىن شۇ تابىئىنلارنىڭ ئىچىدە مانا بۇنى رەسمىي بۇنى ئۇقۇپ باقىلى دەپ مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سورىغان گەپ. دېگەندىن كېيىن دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى يېگەن بولسا، بۇ يەردە مۇتلەق، بۇ يەردە سامساق بىر نەرسە يوق. لېكىن بۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە؟ سامساققىچۇ قارىتىلغان گەپ. بىر ئادەمكى يېگەن بولسا ئۇ ئادەم بىزنىڭكى مەسچىتىمىزنىڭ ئۆزىگە يېقىنلاشمىسۇن دەپ، مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. چۈنكى سامساق يەپ، مانا يېقىن مەسچىتكە كىرسە يا جامائەتكە ئارىلاشقان بولسا، ئۇنىڭكى ئاغزىدىن چىققان سامساقنىڭكى پۇرىقى ئۇ ئادەمگىچۇ نېمە قىلىدۇ؟ مانا ئۇ ئادەمنى بىئارام قىلىدۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ ئوبدانچۇ ئەمەس. دېدى ئىبنى شىھاب، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئەتا. شۇنداق دەپ جەزمەن جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇما مانا دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى يېسە ئۇ ئادەم بىر سامساقنى ياكى بىر بەسەل، پىيازنىچۇ نېمە قىپتۇ، يەپتۇ. يېگەن بولسا ئۇ ئادەم بىزدىن بىتەرەپ بولسۇن. ياكى بىتەرەپ بولسۇن، بىزنىڭكى مەسچىتىمىزدىن بىتەرەپ بولسۇن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئەمدى بىزدىن بىتەرەپ بولسۇن دېگەن گەپ، بىز كىمۇ؟ يەنى ماڭا مەنسۇپ بولغان مۇسۇلمانلار بار جامائەت يەرنىڭ ئۆزىگە كەلمىسۇن دېگەن گەپ. بۇنى بىلدۈرىدۇ. ئاشۇنداق خام سامساق، پىيازنى ئاشۇنداقچۇ دەپ قالسا، يەپ قالسا. ياكى بولمايدۇ، مەسچىتنىڭ ئۆزىگە. مانا مەسچىتنىڭ ئۆزىدە مۇسۇلمانلارنىڭ ئۆزى مانا ئىبادەت قىلىمىز ئاللاغا دەيدىغان، مانا نېمە ئۇ مۇقەددەس ئۇلۇغ بىر جايلار، پاكىز. ئۇ يەر جىق ئادەملەر بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەرگىچۇ كەلمىسۇن. ئۇ يەردىن بىتەرەپ بولماي كىرمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن مانا مۇشۇنىڭغا ئاساسەن ھەر قانداق بىر ئادەم سامساق ياكى پىيازنىڭ ئۆزىنى ئۇنىڭكى پۇرىقىنى يوقاتماي تۇرۇپ يا پىشۇرۇپ ياكى باشقا بىر ئىشقا قىلىپ مۇشۇنداق قىلماسلىقچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ياخشى نېمە ئۇ؟ ئىش ئەمدى. چۈنكى بۇنىڭدىن قالغان مۇسۇلمانلارنىڭ ئۆزى بۇنىڭكى پۇرىقىنىڭكى ئۆزىدىن نېمە قىلىدۇ؟ ئۇنى ئازار يەيدۇ. ئۇنى بىئارام بولىدۇ. ئەجەب سېسىق پۇراپ كەتتى دەپ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە پىياز بىلەن سامساق بار. ئەمدى قالغان ئۆلىمالىرىمىز شۇ سامساق بىلەن پىيازنىڭ ئۆزىگە باشقا نەرسىنى قوشىدۇ. يەنى ئۇ يەردە يېيىشنىڭكى ئۆزى ھارام ئەمەس. ئۇنىڭكى پۇرىقى دەۋاتقان گەپ. ئۇنداق بولغاندىكىن پۇرىقى بار نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، يەنى ئەتراپىدىكى ئادەملەرگە مۇشۇنداق ئازار بېرىدىغان، بىئارام قىلىدىغان سېسىق پۇراق نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئىككىسى چىققاندىن كېيىن، بۇنىڭدا كەلمە دېگەندىن كېيىن، ئۇنىڭدىن باشقا مەيلى ئۇ باشقا نەرسىنىڭكى پۇرىقى بولسۇن، ياكى ئۇ ئادەم يۇيۇنماي شۇنداق سېسىق ھالەت پۇراپ كەتسۇن، يا ئاغزى پۇراپ كەتسۇن، يا بىر پۇراق مانا قولتۇقى يا پۇرايدىغان مۇشۇنداق بىر ئادەم بولغان بولسا، ئۇ چاغدا باشقا يەرنىڭ ئۆزى، ئۇ پۇراقنىڭكى يوقىتىۋېتىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم بۇنچۇ مەسچىتكە يا بۇ يەرگە كەلسۇن دەيدۇ. بۇنچۇ كەلسۇن دەيدۇ. پەقەت سامساققا قارىتىلغان ئەمەس. مانا ئۆزى يۇيۇنمايدىغان، پاسكىنا، تەرلەپ، ئىسسىق بەلباغنىڭ ئۆزىدە ئاشتاق تۇرسۇن، پۇراق تۇرسىمۇ، پۇر، پۇر، پۇر. مانا بۇ نېمە ئەمەس ئۇ؟ سامساقتىن تېخى نېمە ئۇ؟ تېخىمۇ بۇ سېسىق پۇرايدۇ. بولۇپمۇ ئىنساننىڭكى ئاغزى ئاجايىپ سېسىق پۇرايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز نېمە قىلدى بۇ يەردە؟ ھەر قېتىم تەرەت ئالغان ۋاقتىمىزدا ياكى ناماز ئوقۇشنىڭكى ئالدىدا مىسۋاك قىلىش كېرەك. مانا بەزى ئۆلىمالار بۇنىڭغا مىسۋاك قىلىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ مانا ۋاجىپ دەيدۇ. ۋاجىپ دەيدۇ. لېكىن كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز بۇ نېمە ئۇ؟ سۈننەت. سۈننەت دەپچۇ قارايدۇ. ئاندىن ئۇنىڭ كېيىن بولۇپمۇ ئاغزىنىڭكى نېمىسى پۇرىقىغا، شۇنىڭدەك قولتۇق ۋە ئۇ يەر بۇ يەردىكى مۇشۇنداق پۇراقنىڭكى ئۆزىنى بولۇپمۇ بۇنىڭكى شۇ، مانا ئامالىنىچۇ قىلىش كېرەك. يا ئۇنى يۇيۇپ تۇرۇش كېرەك، ياكى بولمايدۇ، باشقا نەرسە قىلىش ئارقىلىق پۇراقنى يوقىتىپ، ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ جامائەتنىڭ ئارىسىغا، شۇنىڭدەك ياكى مەسچىتكە ئاندىن كېيىن بارسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇسۇلمانلارنىڭ ھازىر قاراپ باقساق، قانداق ھازىر؟ مانا ھەممىسى ئۇنداق ئەمەس. شۇنىڭ ئۈچۈن مەلۇم بىر قىسىملىرى. قاراپ باقساق، ئاشۇ مەن تەقۋا دەپ يۈرۈپ، ئەڭ سېسىق كىيىمنى كىيىۋاتقان، پۇراق، ئاشۇنداق جۇل-جۇل. ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى بار تۇرۇقلۇق ئۇ چاغدا ئۇنداق قىلغان بولسا، تەركى دۇنيا قىلدىم دەپ، ئەمما پاكىز بولۇشى كېرەك. پاكىز، پۇراق ئۇنداق سېسىقچۇ بولماسلىقى كېرەك. ئۇنى ئاپىرىپ ژۇندىنىڭ ئىچىدە يېتىپ، ئۇ يەردە نېمە قىلىپ، مەن مۇسۇلمان تەركى دۇنيا دەپ، مەن تەقۋا دەپ قىلىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئەمەس؟ ئىسلام دىنىمىزنىڭكى ئوتتۇرىغا قويغان تەلىماتنىڭ روھىغا ئۇيغۇنچۇ ئەمەس. مانا بۇنىڭدىن ئاندىن كېيىن ئىسلامغا ئۆچ بولغان دۈشمەنلەر، مۇناپىقلار بۇنىڭدىن پايدىلىنىدىغان گەپ. كۆردۈڭمۇ، مۇسۇلماننىڭ ئەھۋالى مانا مۇشۇ. مانا ئاشۇ يېگەن نەرسە يېيەلمەيدۇ. ئاغزى پۇراق، يېقىن كەل شۇنداق سېسىق پۇراق تۇرىدۇ. بۇمۇ مۇسۇلمان بولامدۇ دەپ ئىسلام دىنىمىزغا ھاقارەت قىلىشقا سەۋەبچى بولۇپ قالىدۇ. بۇنىچۇ، ئۇنىچۇ قىلماسلىق كېرەك ئەمدى. بابۇل كەباسى ۋە ھۇۋە سەمەرۇل ئەراكى. بۇ كەباس دەيدىغان بىر مېۋە بار. شۇ مېۋىنىڭ ھەققىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ كەباس دېگەن نېمە بولسا، كەباس دېگەن ئەراك دېگەن مىسۋاكنىڭكى دەرىخى بار. مىسۋاك ياسىلىدىغان شاخ، شۇ دەرەخنىڭكى شاخلىرىنى كېسىپ ئەكىرىپ، ئەراك دېگەن شۇ دەرەخنىڭكى شاخلىرىنى نېمە قىلىپ، ئۇنى كېسىپ ئەكىرىپ، ئۇنىڭدىن مىسۋاك قىلىدىغان گەپ. مىسۋاك قىلىدىغان شۇ دەرەخنىڭكى، مانا، كەباس دەيدىغان بىر مېۋىسى بار. مۇشۇ ھېلىقى ئىت ئۈزۈمى دەيدىغان بىر مېۋە بار، كىچىك-كىچىك، شوخلانى كىچىك، قاپقارا. قىزىل، مۇنداق قارا بولىدۇ. شۇنىڭغا ئوخشايدىكەن. بۇنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن ئۇنى؟ كەباس. شۇ دەيدىكەن ئەرەبچىدە. مانا مۇشۇ توغرىدىكى باب بۇ. يەنى بۇ مىسۋاك دەرىخىنىڭكى ئاشۇ مېۋىسىنىڭكى ئۆزى كەباسكى، بۇنى قانداق قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇ تەرەپتىكى باب بۇ دەيدۇ ئەمدى. دېدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىر تۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرگە ئىدۇق، مەررە زەھران دېگەن جايدا. يەنى قارىغان چاغىمىزدا ھەججەتۇل ۋىدادا ياكى ھۇدەيبىيە يىلىنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ مەككىگە ئاز قالغانغۇ، ئەمدى ئۇ يەردىن يېنىپ يا كېتىپ بېرىپ، بەلكىم ئاشۇ مەررە زەھران دېگەن يەرگىچۇ چۈشۈپتىكەن. بىز شۇ يەردە ئىدۇق دەيدۇ. ھالىتىكى تېرىمىز بىز كەباس دېگەن ئاشۇ مېۋىنىچۇ تېرىمىز. دەرەختە كەباس دەپ مېۋە دېگەن ئاشتاقچۇ بوپ كېتىدىغان گەپ ئەمدى. شوخلىدەك، كىچىك شوخلىدەك ئاشتاقچۇ بولدى. بۇنى تېرىپ شۇ يەردە تۇردۇق. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلەيكۇم بىل ئەسۋەد دېدى. لازىم تۇتۇڭلار سىلەر بۇنىڭكى قارىسىنى لازىم تۇتۇڭلار. قاپقارىسىنى ئېلىڭلار. چۈنكى بۇ ئەڭ ياخشىدۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ كەباس دېگەن شۇ ھېلىقى دەرەخنىڭكى مېۋىسىنىڭ ئۆزىنىڭ، مىسۋاك دەرىخىنىڭكى ئۆزىنىڭ شۇ ئۆزىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ئەمدى بۇ نېمە بولغاندىكىن قىزىرىدۇ، ئۇندىكىن قارا بولىدۇ، رەسمىي پىشقان بولىدۇ. ئۇنداق بولۇپ پىشقاننىڭ ئۆزى بۇ نېمە مەنپەئەتلىك ھەم پايدىلىق. ئەمدى دېگەندىن كېيىن دېدى جابىر، ئايا، سەن قوي باققانمىدىڭ، پات باققانمىدىڭ دەپ سوراپتۇ. ئەمدى بۇ، چۈنكى پات باققان ئادەم ئۇ دەرەخنىڭكى يوپۇرماقلىرىدا شۇ دەرەخ بار يەردە باقىدۇ. باققاندىن كېيىن ئۇنىڭكى قايسى خىلدىكى بەك ئوبدان بولىدۇ، قىزىلمۇ ياكى قارىمۇ دېگەننى بۇنى بىلىدىغان گەپ. ئەمدى بۇنى بىلگەن ئادەم پات ئىشى بىلىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىغان گەپ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، مەن پات باققان. ھەل مىن نەبىييىن ئىللا رائاھۇ. مانا يوق ھېچقانداق بىر پەيغەمبەر، پەيغەمبەر بولۇپ قالسا تارىختىن بۇيان ئۇ پەيغەمبەرنىڭ ئۆزى شۇ پات باققان. پات بېقىشتىن ئاشتاق نېمە قىلغان، كەسىپنىڭ ئۆزى شۇ يەردە پات بېقىپ كىچىك چاغنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ يەردە تەربىيەلىنىپ، ئاندىن كېيىن چىققان پەيغەمبەرلەر دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مەنمۇ شۇ پەيغەمبەرنىڭ قاتارىدا بولغاندىكىن، مەنمۇ نېمە قىلغانتىم، پات بېقىپ باققانتىم دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ چارۋىچىلىق ئەسلى پەيغەمبەرنىڭكى نېمىسى ئىكەن، پۈتۈن پەيغەمبەرنىڭ دېگەندەك كەسپى ئىكەن. ئۇنىڭ ئىچىدە ئەڭ مۇۋاپىق كەلگىنى قوي ئىكەن. چۈنكى قوينى ئۇ، بۇنى دەپ جىق ھېكمەت دەيدۇ ئەمدى ئالىملىرىمىز. ھە، بۇنىڭ سەۋەب ناھايىتى جىق. ئۇنى، ئۇ شۇ ھېلىقى قوينى باققان ئادەم، قالغان ھايۋانلار ئۇنداق ئەمەس. قالغان ھايۋانلارنى قوپال، ئەندى ناھايىتى ئەسكى، ئاشتاق چىقىدۇ. ئەمما قوي ناھايىتى يۇۋاش. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ھەر بىرسىگە ئالاھىدە دىققەت قىلىپ، ئانداق مۇنداق دەپ قىلمىسا بولمايدۇ. بۇنداق سەبرىجانلىق كېرەك، ئۇندا سەبرىجانلىق كېرەك. بۇنى شۇنداق جىق نەرسە ئۆگىتىدۇ. شۇڭا ئاللا تائالا پەيغەمبەرلەرنىڭكى ھەممىسىدەك، ھەممە پەيغەمبەرلەرنىڭ ئۆزىنى مۇشۇنداق پات بېقىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر ئىشنى قىلغۇزغان. مۇشۇنداق بىر ئىشقا شۇ مۇپتىلا قىلغان دەيدۇ ئەمدى. بابۇل مەزمەزەتى بەئدەت تائام. مانا بۇ ئاغزىنى چايقاشنىڭكى ھەققىدىكى بابتۇر، يېمەك يەپ بولغاندىن كېيىن. يېمەك يەپ بولغاندىن كېيىن دىككىت قىلىپ دۇئا قىلىپ قوپماي، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا بۇ سۈننەت. ئاغزىمىزنى يۇيۇش كېرەك. ئاغزىمىزنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى يۇيۇش كېرەك. مانا مۇشۇ ئىشنى مانا مۇسۇلمانلار قىلامدا؟ قىلىدىغانلىرى بار. لېكىن ئومۇمىي تەرەپتىن بۇنى قىلماقلىق. مۇنچە قىلماقلىق. ئەمما باشقا ئادەملەر، باشقا دىندىكى، باشقا كاپىرلار بۇنى كۆرۈپ قالسا، نېمە دەيمىز؟ ئەجەب پاكىز ئادەمكەن بۇ ئادەم، دەپ ھەيران قېلىپ، ئاشۇ دېيىشىپ، ئاشۇنداق قىلىپ كېتىمىز. مانا بۇ سۈننەت، بۇ ئادەتنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 1400 يىل ئالدىدا مۇسۇلمانلارغا ئۆگەتكەن. مۇشۇ ئۆزى قىلماقلىق ئەمدى. ئاندىن كېيىن ئاغزىنى يۇمايدۇ، يۇمىغاندىن كېيىن ئاغزىنىڭكى، چىشىنىڭكى ئارىلىقىدا يېمەكنىڭكى ئاشۇ ئۇۋاقلىرى ۋە ئۇنىڭكى ھەر خىل پارچىلىرى ئۇ يەردە قالىدۇ. ئۇنىڭكى بىر مەزگىل تۇرغاندىن كېيىن ئۇ يەردە سېسىيدۇ. سېسىغاندىن كېيىن ئۇنىڭكى پۇراق چىقىدۇ. شۇنىڭ بىلەن چىشىنى قۇرت دەيدۇ. چىشىم ئاغرىپ كەتتى دەپ، ۋايجان دەپ يۈرىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئۇنى بىر مۇنچە قىلىپ، ئاندىن كېيىن چىشىمنى ياسىتىمەن دەپ، ئۇنى بىر ئاۋارە بولغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ھەر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا دېگەندەك قىلساق، ئۇنداق بىر نېمە بولمايمىز بىز، زىيانچۇ تارتمايمىز. نېمە قىلمايمىز ئۇ چاغدا؟ مانا يەپ بولغاندىن بۇ چىشنىڭ ئاغرىشى، چىشنىڭ قۇرت يېيىشى نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ بىكار-باكار بولمايدۇ. ئۇ سىرتتىن كەلگەن نەرسىنىڭكى، ئاش يەۋاتقان يېمەكنىڭكى، ئاش ئەشەدە قىلىپ سېسىپ، ئۇنى ئاندىن ھاۋادا ئاندىن جانلىق نەرسە بولغاندىن كېيىن، ئۇ يەردە ئاندىن مىكروب، ئۇ يەردە قۇرتنىڭ ئۆزى ئۇ يەردە جان كىرىپ، ئۇ يەردە ئاندىن كېيىن چىشىنى يەپ ئاغرىتىپ قالىدىغان گەپ. بۇ مۇشۇ يەردىن كېلىدۇ. شۇڭا بۇ تاماق يەپ بولغاندىن كېيىن ئاغزى يۇيۇشنىڭ ئۆزى ناھايىتى ئوبدان بىر ئىش. شۇنىڭدەك ئەينى زاماندا پەيغەمبىرىمىز مۇشۇنداق قىلغاندىكىن بۇ بىر سۈننەت. سۇۋەيد ئىبنى نۇئماندىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى سۇۋەيد، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرلىكتە خەيبەرگىچۇ چىقتۇق مەدىنەدىن. خەيبەرگە بارغان كىشى پەتھى قىلىمىز دەپ، ئازاد قىلىمىز دەپ. ئەمدى ئۇ ۋاقىتتاكى سەھبا دېگەن جايدا بولۇۋىدۇق. مېنى قىشىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى يېمەكنى قىشىدى. ئەمدى، ھېلىقى روزا تۇتۇپتىكەن، باشقا رىۋايەتتە بارغۇ ئەمدى. ۋاي، يېمەكنى ئەكەل دېگەندە رىۋايەت ئەمدى. ئەمدى قىشىغاندىن كېيىن شۇڭا كەلتۈرۈلمىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام پەقەت تالقاننى ئۈچۈن كەلتۈرۈلدى. شۇڭا ئۇنى يېدۇق. ئۇنىڭ ئۈچۈن يېدۇق. شۇڭا تۇردى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازغا تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئاغزىنى يۇدى ۋە بىزمۇ ئاغزىمىزنى يۇدۇق. دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن تالقان دېگەن بىر يېمەكنى يەپتۇ. يېگەندىن كېيىن بۇ بىر ئۇندىن قۇرۇتۇلغان بىر ياغ بىلەن قورۇلغان بىر يېمەك. مانا ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئەسلى چىشىڭ ئاغرىتىپ قالمايدۇ. ئۇ شۇنداق يۇتۇۋاتسا بولغان گەپ. يەنە شۇنداق بولسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىنى يۇيۇپتىكەن. ئاغزىنى يۇيۇپتىكەن. بۇنى يەپ بولغاندىن كېيىن. دېدى يەھيا، ئاندىن مەن بۇ شەھەردىن دەيدۇ. ھېدىس بايان قىلىپ بەردى بىزگە سۇۋەيد، دېدى بۇ سۇۋەيد، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن خەيبەر تەرەپكە چىقتۇق. بىز سەھبا دېگەن جايدا بولۇۋىدۇق، دېدى يەھيا. ئۇ سەھبا خەيبەردىن بىر كۈنلۈك يولكەن. بىر كۈنلۈك يولنىڭ ئۈستىگە، يەنى بىر كۈنلۈك قېپتىكەن، نېمىگە، خەيبەرگە بارىدىغانغا. شۇڭا قىچىيدى پەيغەمبەر بىر يېمەكنى. قىچىغاندىن كېيىن كەلتۈرمىدى، پەيغەمبەر پەقەت بىر تالقاننى كەلتۈردى. شۇنىڭ بىلەن بىز ئۇنى كاۋاپ قىلىپ يېدۇق. ناكە يەنۇكۇ دەيدۇ. يۇمشاق نەرسىنى ئېلىپ كاۋاپ قىلىپ مۇنداق ئاغزى يۇمشىتىپ، ئايلاندۇرۇپ يېگەننى لوك دەيدۇ. شۇنىڭ بىلەن بىزمۇ يېدۇق. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئاغزىمىزنى كاۋاپ قىلىپ يېدۇق. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇ قىچىيدى. يەپ بولغاندىن كېيىن، سۇ ئەكېلىڭلار، دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىنى چاقىدى ۋە بىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئاغزىمىزنى چاقىدۇق. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز بىلەن ناماز شامنى ئوقۇدى ۋە تەھارەت ئالمىدى. دېدى سۇپيان، گوياكى سەن، ئەمدى بۇ يەردە سۇپيان باركەن، بۇ ھېلىقى ئانىڭدا. دېدى سۇپيان يەھيا بىن سەئىد دەپتۇ. گوياكى سەن ئاڭلايسەن، بۇنى يەھيادىن ئاڭلايسەن دەپتۇ ئەمدى. دېسە، ھە دېگەن گەپ. ئاندىن كېيىن مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، جەزمەن مانا يېمەك يەپ بولغاندىن كېيىن، مەن قانداق يېمەك بولسۇن، شۇ يېمەك يەپ بولغاندىن كېيىن بىز ئاغزىمىزنى يۇيۇشنىڭ ئۆزى بىر سۈننەت. بۇ نېمە ئۇ؟ ئەينى زامان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ دەۋاتقان، قىلىۋاتقان ئىشلارنىڭكى ھەممىسى سۈننەت دېگەننىڭ ئۆزى بىزنىڭكى مەنپەئەتىمىز ئۈچۈن. ھەرگىز بىز زەرەر ئەمەس. بىز مانا سەھىھ بۇخارىينى مانا ئاش باشتىن تارتىپ ھازىرغىچە ئوقۇۋاتىمىز. بۇ يەردە ئىنسانىيەتتىكى تەرەققىياتى، ئىنسانىيەتتىكى ئىنسان بولۇش، مانا بۇلارنىڭكى جەمئىيەت ئىشىنى ماڭدۇرۇش دېگەنلىرىنىڭكى ئۆزىگە ھەم ئىنساننىڭكى ئىنسان بولۇش دەرىجىسىنى چۈشۈرۈۋاتىدىغان ھېچقانداق بىر نەرسە يوق. ھەممىسى نېمە؟ ئىنسانىيەتتىكى مەنپەئەت ئۈچۈن. يا بۇ دۇنيادا ياكى ئۇ دۇنيادىكى بولغان ئىشلارنى كۆرسىتىپ بېرىۋاتىدۇ. ھېچقانداق بۇ يەردە زەرەرچۇ يوق. ئۆز ئورنۇڭلاردا ياردەمدە بولۇڭلار، مانا قېرىنداش بولۇڭلار، مۇشۇ پاكىز بولۇڭلار، مانا ھەر قانداق ۋاقىتتا يالغان گەپ قىلماڭلار دەۋاتىدۇ. بۇ بىر سۈننەت. بۇ نېمە بۇ؟ دىن. مانا مۇشۇنىڭغا بۇرۇۋاتىدۇ بۇ ھەدىس. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى ئۆزى نېمە؟ بىز ئىنسانىيەت ئۈچۈن بۇ نېمە ئەمەس؟ يەنى ئىنسانىيەتنىڭ ئۆزىگە بۇ زەرەر ئەمەس. ئىنسانىيەت، ئىنسانلارنىڭ ئۆزى ھەدىسكە ئەمەل قىلىش ئارقىلىق مۇشۇنداق نېمە قالغان، مانا مۇستەملىكە بولۇپ قالغان، خارلىنىپ قالغان ياكى دەيدىغان مانا مۇشۇنداقچۇ ئىشچۇ ئەمەس. مانا ھازىرقى مانا شۇ بولۇپمۇ مۇشۇ ھەدىسكە ئىنكار قىلىۋاتقان نېمە ئېتىقادى ئاجىز، مۇناپىق، مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى مانا قۇرئانى كەرىمگە ھېچقانداق تىل تەگكۈزەلمەي، تىل تەگكۈزۈپ ئوچۇق ئاشكارا قىلىۋاتىدۇ. بىزنىڭكى ۋەتىنىمىزنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ھەرگىز قىلالمايتتى. ئەمما يا بىز ئەركىن يەرگە چىقتۇق دەپ، مانا مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. مانا مۇشۇ قىلغان ئىشىنى قاراپ باقساق، بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ؟ بولمىسا ھەدىسنىڭ ھېچقانداق بىر زەرىرى يوق. مانا نېمە دەيدۇ ھەدىسنىڭ ئۆزىدە؟ كىتابۇل جىھاد دەپ بار، كىتابۇل نېمە، غانائىم دەپ بار، مانا ئەنپال دەپ بار، مانا ئولجا دەپ. ئۇنىڭدىكى جىھاد قىلىڭ، ئۇرۇش قىلىڭ، مۇستەملىكە بولماڭ، خار بولماڭ، جىھاد مۇنداق قىلىمىز، ئانداق قىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئوقۇدۇق ئەنە كىتابۇل جىھاد دەپ. بىرەر ئايغا يېقىن. جىھادنىڭكى تۈرى قانداق بولىدۇ، قانداق ئىشلار بولغان دېگەندەك، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەرجىمانىنى، ساھابىنىڭ تەرجىمانىنى ئوقۇدۇق. مانا بۇلار ئىسلامىي دۆلەتنىڭ مۇشۇنداق جىھاد قىلىش ئارقىلىق، مانا كاپىرلارغا باش ئەگمەي، ئاخىر ئۆزىنىڭكى ۋەتىنىنى قوغلاپ چىقىرىدىغان يەرنىڭ ئۆزىنى ئاخىر ئۇ يەرنى ئالدى. ئېلىشنىڭ ئۆزى مۇشۇنداق بولدى دېگەننى ئوقۇدۇق. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى مۇشۇنداق قىلىڭ دەۋاتىدۇ. ئەمدى قىلماي، ئۆزى ئەمەل قىلماي، ئۆزى بىر قەدەم ماڭماي، ئاخىرىدا ئاندىن كېيىن بىزنىڭكى مۇشۇنداق كۈنگە قېلىشىمىز ئۈچۈن، مانا قۇرئانغا نېمە قىلماي، ھەدىس قىلىپ قالدى. ھەي، ھەدىس دەپ، سەن نەدە مۇستەملىكە بولسۇن دەپ بار؟ نەدە بار؟ بۇ خائىن، مۇناپىق. بۇ دىنسىز. ئەگەر بىلىپ تۇرۇپ ئاشۇنداق دېگەن بولسا، مۇرتەت بۇ. مانا مۇشۇنداق پايدىلىنىش كىمنى قىلىدۇ؟ 1400 يىل ئالدىدا. ھازىر ئەمدى ئۇ يەر بۇ يەرگە بېرىۋېلىپ، ئۇلۇم دېگەندە يۈز نەچچە يىل، 200 يىل ئالدىدا ئۇ خالاردەك، ئاشۇنداق پاسكىنا تازىلىق دېگەن نېمە شۇنداق ئوقۇيدىغان بىر مىللەت، شۇنداق ياشىغان بىر مىللەت. ئەمدى بۇنى ئىسلام دۇنياسى مۇستەملىكە ئۇ يەردە مۇنداق نەرسە ئوقۇۋېلىپ مەدەنىيەت تازىلىقىنى، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى، ئۆزىمىزنىڭكى دەپ قىلىۋالغاندىن كېيىن، ھەم مۇشۇنىڭغا ئوخشايدۇ دەپ قالساق بولمايدۇ. مانا ئۇلارنىڭكى تارىخ ئەھۋالىنى سۈرۈشتە قىلسا، 300 يىلنىڭكى ئالدىدا بۇلارنىڭكى ئەھۋالى قانداقتى؟ مەسىلەن، قانداق ھالەتتە ئىدى؟ ھەتتاكى ئۇلارنىڭ ئېتىقادىدا يۇيساڭ بولمايدۇ دەيدىغان شۇنداق ئېتىقاد باركەن ئۇلارنىڭكى. مۇشۇنداق ھالەت ئىكەن. ئۆمۈر بويى بىر قېتىم يا ئىككى قېتىم ياكى يىلدا بىر قېتىم يۇيۇنۇپ قويىدىغان گەپكەن. ھەتتاكى ئۇلارنىڭ خالاسى پادىشاھنىڭكى ئوردىسى، يەنى قەسىرنىڭكى ئىچىدە ئىكەن. مۇشۇنداق پۇراپ تۇرىدىكەن. ئۇنى، چۈنكى ما پاسكىنا، ما ھارام دېگەن گەپنىڭ ئۆزى ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ۋەھىي ئارقىلىق بىلىنىدۇ ئۇنى. ھازىرقى دەۋرىمىزدە ئىنسانغا زەرەر قىلغان تەرەپتىن ۋاي پاسكىنا دەپ بىلگەن بولسىمۇ، يەنى تەتقىق قىلىش ئارقىلىق، لېكىن ئۇ چاغدا بىلەلمەيدۇ ئەمدى. ھەممىسى ئوخشاش. شۇڭا ئۇلار ھارامنى بىلمەيدۇ، ھالالنى بىلمەيدۇ، پاسكىنى بىلمەيدۇ. مانا مەسىلەن، خىتايغا قاراپ باقايلى. پاسكىنا بىلەن پاكىزنى بىلمەيدۇ. ئەمدى قوپۇپ، ئۆزى كىچىككىنە بىر نەرسە قىلىۋېرىپ، ئەمدى بىز پاكىز، ئۇلارچۇ پاسكىنا دېسە، ئۇ ھەققى دېسەك بولمايدۇ. باب لعق الأصابع ومسها قبل أن تمسح بالمنديل. مانا بۇ بارماقلارنى يالاشنىڭكى ھەققىدىكى بابتۇر. ۋە ئۇ بارماقنى مانا شوراشنىڭكى ھەققىدىكى بابتۇر. شۇنىڭ ئالدىدىكى ئۇ سىلانغان مىندىل بىلەن. يەنى مىندىل بىلەن قولنى ئېتىشتىن بۇرۇن، جەزمەن ئۇ ئادەمنىڭ ئۆزى يېمەك يەپ بولغاندىن كېيىن، مانا قولنىچۇ يالاشچۇ كېرەك. شۇنىڭدەك قولنىڭكى ئۆزى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى شوراش كېرەك. ئاندىن كېيىنچۇ قۇپ كېتىشچۇ كېرەك. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ھەدىس ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى يېسە سىلىنىڭ بىرىڭلار تاماق يەپ قالغان بولسا، سىلىمىسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ قولىنى، ھەتتاكى يالىغاي ئۇ ئادەم ئۆزى يالىغاي. ياكى بولمايدۇ، يۇلئىقاھۇ. ياكى بولمايدۇ ئادەم ئۇ يېمەكنىڭ ئۆزىنى ئىككىنچى بىر ئادەم يالاتقاي. ئۇ يالاتقان ئادەم كىم ئۇ؟ بالا-ۋاقىلىرى ياكى ئاياللىرى ياكى ئۇنى پاسكىنا دېمەيدىغان، نېمە دېسە تەبرىك دەپ قىلىدىغان ئادەم بولسا، ئۇنى يالاتسۇن، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزى نېمە؟ سەھىھ. ئەمدى يېمەك يەپ بولغاندىن كېيىن بارماقنى شوراش ياكى ئۇنى يالاشنىڭ ئۆزى ھازىرقى ئەھۋالنىڭ ئۆزىدە بۇ نېمە پاسكىنا دەپ ئېتىقاد قىلىدۇ. بۇنىڭكى بۇنداق بولۇشى، ئۇنىڭكى كىم دەيدۇ ئۇنى؟ ئۇنىڭكى كاپىر، مۇناپىق ئاشتاق دەيدۇ. ئاشتاق نېمە قىلىدۇ؟ ئېتىقاد قىلىدۇ. لېكىن بۇ نەرسىلەرنى ئۆزى ئويلاپ باقسا، ئۇنداقچۇ بولمايدۇ ئەسلىدە. نېمىشقا؟ چۈنكى قاچىنىڭ ئىچىدىكى يېمەكنىڭ ئۆزىنى بۇ ئادەم قوشۇق بىلەن ياكى قول بىلەن يەۋاتىدۇ پاكىز. مانا پاكىز. قازاننىڭكى ئەتراپىنى قوشۇپ يېسە پاكىز. شۇنىڭدەك بۇ يېمەكنىڭ ئۆزىنى ئېتىپ بەرگەن ئادەم كىم ئېتىپ بەردى؟ مانا ئايالى يا باشقا ئادەم ئېتىدۇ. ئەتكەندىن كېيىن بۇ يېمەكنىڭ ئۆزى قولدا تۇتۇپ، ئاشۇنداق قىلىپ، ئەگەر قولنىڭ ئۆزىدە مىكروب بار، پاسكىنا دېسە، يەۋاتقان قاچا، قوشۇق ۋە ئۇندىن باشقا نەرسىنىڭ ھەممىسى شۇ پاسكىنا بولۇشى كېرەك. نېمە بولۇشى كېرەك بۇ؟ پاسكىنىچۇ بولۇشى كېرەك. ئەمدى پاسكىنىلىق بۇ دېگەن بولسا، ئۇ چاغىمىزدا قولنىڭ ئۆزى مۇنداق قېلىپ قالغان يېمەكنىڭ ئۆزى پاسكىنا دېگەن بولسا، ئۇ چاغىمىزدا بۇ يېمەك نەدىن كەلدى؟ قاچىدىن كەلدى. قاچىدىن كەلگەن ئۇنى ماكىلداپ يەيسىز. ئەمما بۇنىڭ ئۆزى قولىڭىزغا مايا چاپلىشىپ قالىدۇ. چاپلاشقاندىن كېيىن پاسكىنا دەيسىز. بۇنى پاسكىنا دېگەن نەدىن كەلتۈردى؟ ئەگەر سىزنىڭ قولىڭىز پاسكىنا بولغان بولسا، نېمە ئۈچۈن يۇمايسىز؟ شۇڭا تاماق يېيىشتىن بۇرۇن نېمە دەيدۇ ئەنە؟ قولىڭىزنى يۇيۇپ كېلىپ يەڭ دەيدۇ. نېمە قولىڭىزنى يۇيۇپ كېلىپ يەڭ دەيدۇ. ئەگەر قولنىڭ ئۆزىنى يۇسا پاسكىنا بولىدۇ، بۇنى مىكروب يۇقۇپ قالدى دېسە، ئۇنداق بولسا سىز يەۋاتقان مانا قوشۇق، قازان، قاچىنىڭكى ھەممىسى قولىڭىزدا پەرقىمۇ يوق. ھەتتا تېخى ئۇ مىكروب بىلەن يۇقۇپ قالسا ئۇققىلى ما قولدىچۇ، ما جېنىڭىزغا ئۇققىلى بولىدۇ. مانا بۇ، مانا مۇشۇ تەرەپتىن ئويلىسا مۇشتاقچۇ بولىدىغان گەپ. بۇ ئەسلى ھاقارەت قىلمايدىغان ئىش. ئەمما كاپىرلارنىڭ ئادىتىگە قاراپ، كاپىرلار بىلەن ئارىلىشىپ ياشىغاندىكىن ياكى بولمايدۇ، بۇنىڭكى تەبىئىتىنىڭ ئۆزى بۇزۇق، مۇشۇنداق بولغاندىكىن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كۆردۈڭلىمۇ؟ مۇسۇلمانلارنىڭ ئۆزى مۇشۇنداق يېمەكنى يەپ، يالاپ، قوشۇقىدا مۇشۇنداق ئاغزى قولىدا يالاپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. كۆردۈڭمۇ، شوراپ مۇشۇنداق قىلىدىكەن، ئۆزىنىڭ قولىدا ھۆ دەيدىغان. ھەي، سېنىڭكى ھۆ دەيدىغان ئەقلىڭ شۇنچىلىك. مانا ھازىر دېگىنىمىزدەك، سەن قوشۇقنى يەيسەن يالاپ. ئۇنىڭدىن كېيىن ئازغا قازاننىچۇ يەيسەن. بۇنىڭ بىلەن نېمە پەرقى؟ ئۇنىڭ ئالغان ئىككىسىنىڭ نېمە پەرقى؟ ئۇنداق بولسا سېنىڭ قولۇڭ پاسكىنا بولسا، نېمە ئۈچۈن پاسكىنا قىلدىڭ؟ سەن ئۆزۈڭ پاسكىنا. مۇشۇ شۇ. مانا بۇ مۇناپىق بىلەن كاپىرنىڭكى مۇشۇنداق، سەھىھ بۇخارى مۇشۇنداق باركەن، مۇنداق دەپ ئانداق دېگەننىڭ ئۆزى شۇ. چۈنكى بۇلارنىڭكى تەبىئىتى، مانا، نېمە ئۇ؟ بۇزۇق. ئۇ ئۇ بۇزۇق بولۇپ، ئەسلى سالامەت تەبىئەتنىڭ ئۆزىدىن بۇنىڭكى تەبىئىتى بۇزۇلۇپ كەتكەنكەن. بۇزۇلغاندىن كېيىن بۇنىڭكى تەبىئىتىنىڭ ئىچىدىكى ئەقىلمۇ بۇزۇلۇپ، ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزدىكى مۇشۇنداق كىچىككىنە ئۆزىنىڭ نېمىسى كەلسە، بۇ مانداق، ئانداقچۇ دەۋالغان گەپ. نېمە قىلغان گەپ ئۇنى؟ دەۋالغان گەپ. بۇ دەپ قويسا ئىشچۇ بولمايدۇ. بىز تېخى ئۆزى يوغان گەپنى ئېيتىدۇ، پوينت. ئەقىلگە مۇۋاپىق، مەنتىققە مۇۋاپىق دەپ. سېنىڭ ئەقلىڭ شۇ. بىزنىڭ ئەقلىمىزچۇ، مۇسۇلمانلارنىڭ ئەقلى سېنىڭكى ئەقلىڭدىن نەچچە يۈز مىڭ ھەسسە نېمە يۇقىرى. قانداق؟ بىزنىڭ ئەقلىمىزنى، مەنتىقىمىزنى ئىشلىتىش ئارقىلىق شۇڭا پۈتكۈل كائىنات ياراتقان بىردىنبىر نېمە؟ بىر زات بار. ئۇ يەككە يېگانە. بۇ زاتنىڭ ئۆزى پۈتۈن كائىناتنى يوق يەردىن بار قىلىپ، مانا ھەممە نەرسىنىڭ ئىگىسى بۇ. بۇ بولغاندىن كېيىن سېنى ئاللا تائالا بۇ جاھاننىڭ ئۆزىدە ھەممە نەرسىنى بېرىپ، سىناق ئۈچۈن بۇ دۇنياغا ئەكەلدى. ئۆلگەندىن كېيىن جەزمەن تىرىلدۈرىدۇ دەپ بىز نېمە قىلىمىز؟ بۇنى ئېتىقاد قىلىمىز. سېنىڭ ئەقلىڭ بولغان بولسا، سەن بۇنى ئىشىنەتتىڭ. ئەقلىڭ يوق. ئۇ چاغدا ھازىر كاپىرغا قاراپ، ئانى ياساپ كەت، ئۇ دېگەن ئۇ ھۈنەر ئۇ. نېمە ھۈنەر؟ ئۇنى شۇ مۇسۇلمان قىلمىدىما؟ قىلدى. تارىختىن بۇيان قىلدى. ھەم قىلىدۇ، ھازىر قىلىۋاتىدۇ. لېكىن كاپىرلارنىڭ ئۆزى بۇنىڭغا يول قويمايۋاتىدۇ. ھەر خىل سەۋەب بىلەن. نېمە قىلدى؟ قىلدۇرمايۋاتىدۇ. بۇ نېمە؟ ھەممىدىن مەلۇم. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق بىر ئەخمەق، بۇنداق بىر تەبىئىتى بۇزۇلغان، بۇنداق بىر مۇناپىقنىڭ گېپىگە ھە دەپ قالساقچۇ بولمايدۇ. ئەقىل شۇ، ئەقلىڭ شۇما سېنىڭ؟ قولدا يېسە نېمە بولىدۇ؟ قولدا يالىسا، سەن قوشۇق يېگەن نەرسىنى شۇ يېمەكنىڭ ئۆزى ئەمەسمۇ قولۇڭ يۇقۇپ قالغان؟ ئەگەر قولۇڭ پاسكىنا بولغان بولسا، نېمە قولۇڭ پاسكىنا يەيسەن؟ ئۇنداق قوشۇق بىلەن سېنىڭكى قولۇڭ نېمە پەرقى بار؟ ھازىر ئەمدى قوپۇپ، تاماق ئېتىدىغانلىرىمىز قولىنى پەلەينى تاقاپ، مۇشۇنداق قىلىپ كەتتى. ئۇ ياخشى ئىش. ئەمدى شۇنىڭ بىلەن، ئەمدى ئۇ پاكىز، قول پاسكىنا. ئاجايىپ بىر ئىش ئەمدى. سېنىڭكى مۇشۇ پەلەيگە شۇ يۇقمايدىغان نەرسە بولغان بولسا، ئۇ توسۇپ قالدى دېسەڭ، ئۇ چاغدا سېنىڭكى قولۇڭ يۇققان نەرسە كېرەكمۇ ئۆزى ئوخشاش بولىدۇ. ئوخشاش بولىدىغان گەپ. چۈنكى ما پەلەينىڭ ئۆزى كىم ياسايدۇ ئۇنى؟ ئىنسان ئۆزى ياسايدىغان ماددا. ماددىنىڭ ئۆزىدە شۇ پاسكىنا نەرسە، مىكروب يوقما؟ يۇساڭ ئۇنىمۇ يۇيسەن شۇ، قولۇڭنى يۇيسەن ئوخشاش بىر گەپ. ئاللا تائالا قولىنى مۇشۇنداق تاماقنى يېسۇن دەپ ياراتقان نېمە بۇ نەرسە. ئەمدى بۇنداق قىلىش ئۇنداق دېگەنلىك ئەمەس. قانچىكى ئىمكان بولسا، پاكىزلىققا رىئايە قىلىپ، مانا ئىنساننىڭكى ئەسلى تەبىئىي، مانا مەدەنىيەت ئېتىبارى بىلەن بۇنى بۇنداق قىلسا بۇ ياخشى. ئەمدى بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداق قىلسۇن دەپتۇ. شۇ بۇ دېگەننىڭ ئۆزى نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىرشاد. نېمە ئۇ ئىرشاد؟ شۇ مۇستەھەب دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. يەنى مۇستەھەب ئىرشادكى بەزى ئالىملار بۇنىڭكى ئۆزىنى زاھىر، ئەھلى زاھىرلار بۇنى ۋاجىپ دەيدۇ. شۇنداق قىلىش كېرەك. شۇڭا شۇ قول يېمىسەڭ بولمايدۇ دەپ تۇرۇۋالغان گەپ. ئەمما كۆپ سانلىق ئالىملىرىمىزنىڭ ئۆزى، جۇمھۇر ئۆلىمالىرىمىز ئۆزى نېمە بۇ مۇستەھەب. بۇ ياخشى بىر ئىش، يەنى سۈننەت. بۇ سۈننەت. بۇ نېمە ئۇ؟ ناخشى، ياخشى ئىش. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتىنىڭ ئىچىدە ئىرشاد دەيدىغان بىر قىسمى بار. ئىرشاد دېگەن نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانىيەتنىڭكى ئۆزىگە ئەڭ ياخشى بولىدىغان تەرىپىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇش ئېتىبارى بۇنى كۆرسىتىپ بېرىدۇ. مانداق قىلىڭ، بۇ قىلسىڭىز مامۇ بولىدۇ، لېكىن ما بەك ياخشى دېگەن بولىدۇ، بۇ ئىرشاد بولىدۇ. يەنى ئوبدان نەرسە كۆرسىتىپ قويۇشتىن ئىبارەت بولغان نەرسە شۇ بولغان بولىدۇ. چۈنكى ئۇ يېمەكنىڭكى ئۆزىنى يەپ ئاندىن قولىمىزنى نېمە قىلماي يا ئېتماي مۇشۇنداق ئاپىرىپلا ئاندىن كېيىن قىلساق، يېمەكنىڭ ئۆزى بىزنىڭكى مۇشۇ ئاغزىمىزغا كەلگۈچە بولغان ئارىلىقتا قانچە خىل باسقۇچ، قانچە خىل ۋاقىت، قانچە ئادەمنىڭ قولىدىن ئۆتتى. بۇنىڭ قەدرىنى بىلىش كېرەك ئاندىن كېيىن. بۇنى شۇ بىلدۈردى. بابۇل مىندىلى. ئەمدى بۇنىڭدا جىق يەنە گەپ بار، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدىن. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسىنىڭ ئۆزىدە مۇشۇ يېمەك يېگەن ۋاقتىدا ئېتىشتىن بۇرۇن بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ قولىنى يالىۋالسۇن، مۇشۇنداق شوراپ مۇشۇنداق قىلىۋالسۇن، چۈنكى بەرىكەتنىڭ ئۆزى قايسى يېمەكتە، قايسى تەرەپتە بولدى ياكى يەپ بولغاندىمۇ ياكى قولىنىڭ يۇقىسى قېلىپ قالغاندىمۇ دېگەندەك مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر يەردە نېمە بار؟ ھەدىسلىرى چوپ بار. بۇ مىندىلنى ئىشلىتىشنىڭ ھەققىدىكى بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. مىندىلۇن دېگەن گەپ، ئۇ نېمە؟ لۆڭگە. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ مانادىل. مانادىلچۇ بولىدۇ. يەنى يېمەك يېگەندە مانا مىندىل، يەنى مۇشۇنداق قول ئېتىدىغان لۆڭگە، ئۇنىڭدىن باشقا ھازىرقى قەغەز دەيدۇ. مانا مۇشۇنداق بىر نەرسىلەرنى ئىشلەتسە بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى يۇقىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاشۇنداق قىلىڭلار، ئۇنى سىلاشتىن بۇرۇن دېدى. يەنى ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مىندىلدىن نېمە قىلىڭلار؟ قولۇڭنى ئېتىڭلار. ئۇندىن كېيىن چۇ نېمە قالسا يۇيۇڭلار، مەسىلەن. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ جەزمەن، جابىر مانا شۇنداق دەپ جەزمەن بۇ سەئىد ئىبنى ھارىس سورىدى، بۇ سەئىد ئىبنى ھارىس جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن تاھارەت ئېلىشتىن ئانداق بىر نەرسىكى سىلىدى ئوت. يەنى ئوتتا پىشۇرۇلغان نەرسە يەپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە تەرەت ئالىمىزمۇ؟ بۇ نەرسىلەرنىڭ ئۆزى تەرەتنى سىندۇرۇۋاتامدۇ؟ قانداق بولىدۇ؟ دېگەن گەپنى سوراپتۇ. ئەمدى بۇ كىتاب تاھارەتتە ئۆتۈپ كەتكەن. تاھارەتنى سىندۇرىدىغان نەرسىلەرنىڭ ئۆزى بىر قانچە ئادەتتە بولغاندەك، شۇنىڭدەك ھەدىسلەرنىڭ ئۆزىدە بەزى ھەدىسلەر ئوت سىلىغان نەرسە. يەنى ئوت سىلىغان دېگەن گەپ، ئوتتا پىشۇرغان نەرسىلەرنى يېسە، ئۇ ئادەمنىڭ تاھارىتى سىنىپ كېتىدۇ دېگەن گەپ. مەسىلەن، بولۇپمۇ گۆش. گۆشنى قارىتىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، بۇ قانداق دېگەن ۋاقتىمىزدا، بۇنىڭدا ئەنە ئىككى خىل مەزھەپ. بىرسى، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپ سۇنمايدۇ. نېمە قىلمايدۇ؟ سۇنمايدۇ. قالغان بىر مەزھەپلەر بار، ئۇ ئاشۇنداق ئوتتا پىشۇرغان گۆش بىر نەرسىلەرنى يېسە، تاھارەت سىنىپ كېتىپ، باشقا تاھارەتچۇ ئېلىش كېرەك دەيدىغان نېمە بار. ئەمدى بۇنى سوراپتىكەن. سورىغاندىن كېيىن دېدى، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ياق، ئوتتا سىلىغان نەرسىدىن، يەنى ئوتتا پىشۇرغان نەرسىلەرنى ئۆزى يەپ قالساق، تەرەتچۇ سىنمايدۇ، تەرەت ئالمايمىز. دېدى. نېمىشقا؟ جەزمەن بىز بولغان ئىدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا تاپالمايتتۇق. مانا مۇشۇنىڭ ئوخشىشىنى تائامدىن. مەگەر ئازچۇ تاپتۇق. يەنى شۇنىڭكى ئوخشىشىدىن دېگەن ئاش مىندىلنى ئىشلىتىپ، ئاشتاق بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى ئوتتا پىشۇرۇپ، ئاشتاق قىلغان نەرسە كېرەكنى ناھايىتى ئاز تاپتۇق. نېمە دېگەن گەپ؟ يەنى كۆپىنچە ۋاقتىمىزدا خامراق يەيتتۇق دېگەن گەپ. ئوتتا پىشۇرغان نەرسە يوقتى. ناھايىتى ئازتى ئەمدى. مۇشۇنداق تاپتۇق. قاچانكى بىز تاپتۇق، بىز ئۇ ئوتتا پىشۇرغان نەرسە كېرەكنى ئۆزىنى بولمايتتى، بولمىغان ئىدى، بىزگە تېخى مىندىل بولمىغان. مىندىل قولنى ئېتىدىغان بىر نەرسە يوقتى. مىندىل، يەنى لۆڭگىدەك قول ئېتىدىغان ھازىر دەۋرىمىزدە ئەمدى تەرەققىي قىلىپ، ئۆزگىرىپ، ھەر خىل نەرسە قەغەز مۇشۇنداق چوقۇپ كەتتى. بۇنداق قەغەزمۇ يوقتى. بىز ئۇ چاغىمىزدا ئوتتا پىشۇرغان نەرسە ناھايىتى ئاز يەيتتۇق. ئاز ئەمدى ئۇ تۇرمۇشتا بولغاندىكىن. ھەم قولنى ئېتىدىغان نەرسىمۇ نېمە ئىدى؟ تۆۋەنتى. يوقتى. پەقەت بىزنىڭكى ئالقانلىرىمىزنى، بىزنىڭكى قوللىرىمىزنى، مانا ساۋائىد، سائىدە دەيدىمۇ يەنى. مانا مۇشۇ يەرنى نېمە قىلدۇق؟ شۇ بارتى. ۋە شۇ بىزنىڭ قەدەملىرىمىز بارتى. قانداق قىلدۇق؟ ئۇ لۆڭگە بىر نەرسە بولمىغاندىن كېيىن ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇ ياغنىڭ ئۆزىنى تېتىشىپ، مەيەرلىرىمىزگە، پۇتلىرىمىزغا، ئۇ يەر بۇ يەرگە ئېتىپ، ئاندىن كېيىن پاكىزچۇ بولاتتۇق. ئاندىن كېيىن ناماز ئوقۇيتتۇق ۋە تەرەت ئالمايتتۇق، دەپ شۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسقا قارىغان چاغنىڭ ئۆزىدە دەيدۇ ئىمام بۇخارىي، جابىر رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا مىندىل يوقتى. مىندىل يوق بولۇپ، بىزنىڭ پۇتىمىز، قولىمىز بىلەن مۇشۇنى سۇلاي نېمە قىلدۇق، ئۇنىڭدا ئېتىتتۇق دېگەندىكىن، يەنى بولۇپ قالسىچۇ، بۇنىدا ئېتىدىكەن. ئانداق بولغاندىكىن، يېمەك يەپ بولغاندىكىن، مىندىلنى ئىشلىتىش ئارقىلىق قويسا پاكىز مۇشۇنداق تۇرسا نېمە بولىدىكەن؟ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بابۇ ما يەقۇلۇ ئىزا فەرەغە مىن تائامىھى. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، دەيدۇ ئۇ ئادەم، قاچانكى بوشانسا ئۇ ئادەم ئۆزىنىڭكى يېمىكىدىن. يەنى ئۆزى يەيدىغان يېمەكنى يەپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم نېمە دەيدۇ؟ يەپ بولغاندىن كېيىن كاپۇر-كۇپۇر قوپۇپ كېتەمدۇ ياكى ئۇنىڭدىن كېيىن ئوقۇيدىغان بىر دۇئا بىر نەرسە بارمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانى كۆتەرسە ئۆزىنىڭكى داسقىنىنى. مائىدەتۇن دېگەن گەپ شىرە، جوزا دېگەن گەپ. بۇنىڭ ئىشلىتىلىدۇ. بۇ يەردە ئەمدى مائىدەتۇننى كۆتەرسە دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇ يەردە ماكاننى ئىرادە قىلىپ، ئۇنىڭ ئىچىگە چۈشكەن ھالنى نېمە قىلغان گەپ، زىكىر قىلىپ، ھالنى ئىرادە قىلغان گەپ. يەنى جوزىنىڭ ئۈستىدىكى يېمەكنى كۆتەرسە، قانداق قىلدى؟ مانا ئۇنى كۆتەرسىكىن، يەنە ئۇنى كۆتۈرۈپ، ئەمدى قورسىقىمىز تويدى دەپ ئېلىپ كېتىپ، يەنە ئاشۇ ساھىبخان يېمەكنى ئېلىپ، ئاشتاق نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيتتى. نېمە دەيتتى؟ الحمد لله كثيرا طيبا مباركا فيه غير مكفي ولا مودع ولا مستغنى عنه يا ربنا دېگەن مۇشۇ يېمەك دۇئاسىنىچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭ مەنىسى، پۈتۈن ھەمدى سانانىڭكى ھەممىسى ئاللاغا خاستۇر. مانا بۇ ھەمدە كۆپ بولغان ھالەتتە، يەنى كۆپ، پاكىز بولغان ھالەتتە، مۇبارەك بولغان ھالەتتە ئۇ نېمىدە؟ يېمەكتە. مانا بەرگەن نېمەتنىڭ ئۆزىدە ھەممىسى پاكىز ياكى ھەمدىنىڭ ئۆزىدە مۇبارەك، بەرىكەتلىك، كۆپ بولغان ھالەتتىكى بولغان ھەمدىنىڭ ھەممىسى ئاللاغا خاستۇر. يېمەك يېگىنى يېمەكنى داڭلايمىز. مەسىلەن، ماشىنىنى داڭلايمىز، تېلېفوننى داڭلايمىز، ئۇنى داڭلايمىز، بۇ ناھايىتى ياخشىكەن دەيمىز. بەك ئوبدانكەن، ئوبدان ياسىۋېتىپتۇ، بەك ئىلغاركەن دەيمىز. مۇشۇ ماختاش ئەمدى. ھەر قانداق بىر نەرسە-كېرەكنى ماختىغان بولساق، شۇ ماختىغان نەرسە-كېرەكنىڭكى ھەممىسى ئاللاغا خاس. كىمگە؟ ئاللاغا خاس. ئەمدى توغرا، ئاللا تائالا شۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، خام ماتېرىيالنىڭ ئۆزىنى، ئاللا تائالا بۇنى نېمە قىلىپ بەردى، ئۇنى ياراتتى. ئەمدى ياراتقاندىن كېيىن ئىنسانلارنىڭ ئۆزى بۇ ياراتقان ئاللا تائالا خام ماتېرىيالنىڭ ئۆزىنى بۇنى ئىزدەپ، تەرەققىي قىلىپ، بۇنى تەجرىبە قىلىپ، ئاندىن كېيىن مۇنداق قىلساق قانداق بولىدىكەن، مۇنداق قىلساق، قوراشتۇرساق مۇنداق بولىدىكەن دەپ ئولتۇرۇپ، بۇنى ئاشۇ تەجرىبە قىلىپ، ئاندىن كېيىن بۇلار ئۇنى ئاللا تائالا ياراتقان خام ماتېرىيالنىڭ ئۆزىنى شۇنداق تېپىپ چىقىپ، ئاندىن كېيىن بۇنى قىلدى. بۇنى قىلغاندىن كېيىن، ئەگەر ئوبدان بولۇشقا بولغان ئاشۇنداق بىر ماددىنىڭ ئۆزىنى بۇ ئاللا تائالا ياراتمىغان بولسا، ئۇ چاغدا قانداق بولاتتى؟ ھە، قانچە ئىنسان ئۆزى ئالىم ئۆلۈم پاراپ سۈرۈپ كەلسىمۇ، ئۇنى قىلالمايتتى. يەنى ئىنساننىڭكى قانداق ئېھتىياجى بولغان بولسا، پۈتۈن ئېھتىياجى قامدايدىغان نەرسە-كېرەكنىڭ ھەممىسى شۇ ئاللا ياراتقان. شۇنىڭدەك ھەر قانداق نەرسە-كېرەكنى قانداق، مانا، ئوبدان بولسا، ئوبدان بولغان پۈتۈن نەرسە-كېرەكنى ھەممىنى ياراتقاندەك، مانا، ئەسكى بولغان نەرسە-كېرەكنى ھەممىنى يارىتىپ قويۇقلۇق. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئىختىيار قىلىپ تاللىۋېلىشىڭ ئۆزىڭىزگە. ئۆزىڭىزگە شۇ بولىدۇ. شۇڭا پۈتكۈل كائىنات، پۈتۈن دۇنيادىكى نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئومۇمىي مۇسۇلمان خەلقىگە، مانا، ئومۇمىي ئىنسانىيەتكە نېمە ئۇ؟ مۈلۈك. نېمە ئۇ؟ ئورتاق ئاللا بەرگەن نەرسە. شۇڭا ئۇنىڭكى ئۆزى، شۇ ئىنسانلار شۇنىڭكى ئىچىدىن، شۇ ئىنسانلار شۇ نەرسىنىڭ ئىچىدىن قايسى ئۆزى بۇرۇن قولى تەگكەن بولسا، ئۇنىڭ مۈلكى بولۇپ قالىدۇ. نېمە بولدى؟ ئۇنىڭ بولۇپ قالىدۇ. مۈلكى بولۇپ قالغاندىكىن، بۇنىڭ ئىچىدىن ئەمدى كىم پايدىلىنىپ قالغان بولسا، شۇنداق بولغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭ ئىچىدىكى ھازىر يېڭى تېخنولوگىيە، بولۇپمۇ مانا ھەربىي ئەسكەرىي تەرەپتە بولغان تەرەققىيات، مانا قورال-ياراغ دېگەن قاراپ باقساق، ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل گۈزەللىك، ئادەم ئەقلى يەتمىگۈدەك دەرىجە ئاشتاق بىر نەرسە كېرەك بار. بۇ ھەممىسى ئاللا تائالا ياراتقان ماددىنىڭكى سىرتىدىكى بىر نەرسە تېپىپ چىققىنى يوق. پەقەت ئۇ نەرسە نېمە؟ مەۋجۇت بار نەرسە. شۇ نەرسە-كېرەكنى نېمە قىلدى؟ ئىشلىتىپ ئاشتاق ئەقلىمىز ھەيران قالغۇدەك، ئانا نەچچە مىڭ كىلومېتىر يىراق نەرسە ئۇرۇپ ئۆلتۈرۈپ قىلغان مۇشۇنداق نەرسىنى قىلىۋاتىدۇ. بۇنى دە داڭلاپ كەتتىمىز. ۋاي، ئۇنداقكەن، مۇنداقكەن گەپ. مانا ئاللا تائالا شۇنى شۇنداق بولۇشقا پۈتۈن خام ماتېرىيالنىڭ ھەممىنى ئاللا ئۈچۈن ماددىنىڭ ھەممىنى بېرىكلىك. ئۇنداق بولغاندىكىن ھەممىسى شۇ ئاللاغا خاس بولىدۇ. خاس بولىدىكەن، غەيرە مەكپىيىن. كى ئۇ يېمەكنىڭ ئۆزى بىزگە نېمە قىلمىغان ھالەتتە، ياكى غەيرۇ ياكى غەيرە. كىپايە قىلمىغان ھالەتتە. يەنى ئۇ گەپ، ئۇ يېمەكنىڭ ئۆزى بىزگە تېخى نېمە قىلمايدۇ، ھازىر يەتمەيدۇ. بۇنىڭدىن كېيىن يەنە نېمە قىلىدۇ؟ يەنە بېرىدۇ. كىپايە توختاپ قالمايدۇ دەيدۇ. توختاپ قالمايدۇ. يەنە مۇۋەددەئىن. يەنە ئۇ يېمەكنىڭ ئۆزى مۇۋەددە بولمىغان ھالەتتە. يەنى بەرگەن يېمەكنىڭ ئۆزى، مانا نېمە، مۇۋەددە ئامانەت قويۇلمىغان ھالەت. يەنى ئاللا تائالا مانا ئۇنى نېمە قىلمىغان، ئاللا ئۇنى ئامانەت قويۇلۇپ، ۋەدا قىلىپ، ئۇنى تەرك ئەتمىگەن ھالەتتىكى ئاللا تائالا مانا ئىشلىسىڭىز بولىدۇ دەپ، مۇشۇنداق ئاللاچۇ قىلىپ بەرگەنچۇ نەرسە. يەنى ياكى ئۇنى تەرك ئەتمىگەن نەرسە دېگىنى، يەنى ئاللا تائالا بۇ يېمەكنى بەرمەي، ئۇنداق تەرك ئېتىپ، ئۇنداق قىلمىغان بىر يېمەككە ئاللا تائالا ھەر بىر ئادەمگە ئۆزىنىڭ رىزقىنىچۇ بەرگەن دەيدۇ. ۋە يەنە ئۇنىڭدىن مۇستەغنا بولمىغان ھالەتتە. يەنى ئۇ دېمەكتە بىز نېمە ئەمەس، بىھاجەت ئەمەس. بىزنىڭكى ھايات كۆچۈرىدىكەنمىز، جەزمەن ئۆلگەن قەدەر مۇشۇ يەر شارىدىن يېمەكنى يېيىشىمىز كېرەك. يېيىشىمىز كېرەك. ئاندىن كېيىن جانچۇ بولىدۇ. مانا مۇشۇنداقچۇ بولغان ھالەتتە، بولغان ھالەتتىكى مانا ھەمدۇ سانانىڭكى ئاش كۆپ، پاك، مۇبارەك ھەممىسى ئاللاغىچۇ بولسۇن. شۇنىڭ ئۈچۈن بىز يەۋاتقان مۇشۇ يېمەك دېگەن نېمە؟ ئۇ دۇئا. رەببانا دېگەن نېمە دېگەن گەپ؟ يا رەببانا. ھەي بىزنىڭ رەببىمىز. دەپ كەلگەن يېمەكنى يەپ، رەسمىي ئۇنى بىلىپ، ئۇ كاپۇر-كۇپۇر، ۋاچ-ۋاچ، ئېشەكتەك يېمەي، ئۇنى قانداق ھەر بىر يېمەكنى يېگەن ۋاقىتتا ئويلىنىپ، مۇشۇنداق قىلىپ، ئاندىن كېيىن ئاخىرىدا خۇداي مۇشۇنداق يېمەكنى بېرىپتىكەن دەپ، مۇشۇ دۇئانىچۇ قىلىۋېتىپ يەۋالسام دەيدۇ ئەمدى. بۇ يېمەكتىن كېيىن ئوقۇلىدىغان نېمە بۇ؟ دۇئا. بۇخارىيدا بار. يەنە ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتىن قاچانكى مېنى تۈگەتسە، ئۆزىنىڭكى يېمىكىدىنچۇ تۈگىسە، يەنى بوشانسا. ۋە دېدى بىر قېتىم، قاچانكى ئۆزىنىڭكى مائىدىسىنى كۆتەرسە دەپتۇ. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ شىرەنىڭ ئۈستىدىكى يېمەكنى ئۆينىڭكى ئىگىسى كۆتۈرۈپ، مانا ئاشتاق قىلغان بولسا، ھەم تۈگىدى دەپ. دەيتتى پەيغەمبەر نېمە دەيتتى؟ ئەلھەمدۇلىللاھىللەزى كەفانا ۋە ئەرۋانا غەيرە مەكفىيىن ۋە لا مەكفۇرىن دەيتتى. مانا ھەمد ئاللاغىدۇركى، مانا كىپايە قىلدى ئۇ زات بىزگە. بىزگە يەتتى. بىزنىڭ ئېھتىياجىمىز ھەممىسى قىلىپ بەرگەن ئاللاچۇ يەتتى. ئاللادىن باشقا يېتەلمەيدۇ ئىنساننىڭ ھاجىتىگە يېتىشكە. ۋە يەنە بىزنى نېمە قىلدى؟ ئەرۋانا. بىزنى سۇغا نېمە قىلدى؟ قاندۇردى. قاندۇرغان ئاللاغا نېمىدۇر؟ ھەمدە بولسۇنكى، غەيرى مەكپىيىن. مانا ئۇ يېمەكنىڭ ئۆزى نېمە كىپايە قىلىنغۇچە ئەمەس. يەنى بىز نېمە؟ ئۆلگەن قەدەر يەنە يەپ تۇرىمىز. يەنى داۋاملىق بېرىپچۇ تۇرىدۇ. ۋە مەكپۇرىن، ۋە ئۇنى تۇز كۆرىدىغان يېمەكچۇ ئەمەس. يەنى يېۋەپلا كۆزىنى يۇمۇپلا جىممە تۇرغان ئەمەس. نېمە ئۇ؟ ئۇنى رەھمەت ئېيتىپ، شۈكۈر قىلىپ، ئەلھەمدۇ دەيدىغان نېمە ئۇ؟ يېمەك بۇ دېگەن گەپ. غەيرى مەكپۇرىن دېگەن گەپ كۇپۇر، يەنى تۇزكورلۇق قىلىدىغان يېمەكچۇ بولمىغان ھالەتتە دېگەن گەپ. تۇزكورلۇق قىلمايمىز. قانداق قىلىمىز؟ مانا ئەلھەمدۇ دەپ ئاللاغا ماختاپ، مۇشۇنداقچۇ ئېيتىمىز دېگەن گەپ. ئەمدى يەنە بىر قېتىم دېدى. ئەلھەمدۇلىللاھى رەببەنا غەيرى مەكپىيىن ۋەلا مۇۋەددەئىن ۋەلا مۇستەغنەن رەببەنا دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. دەيدۇ ئەمدى. ئەمدى بىز مۇشۇنداق يېمەكنى يەپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىمكان بار، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلىنغان مۇشۇ دۇئانى قىلغىنىمىز ئەينەن ئەرەبچىنى شۇ پېتىم ئوقۇپ ئاشۇنداق قىلغىنىمىز ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ قىلغان ۋاقتى ئۆزىدە دۇئانىڭكى قىلغان ۋاقتى ئۆزىدە ھەر بىر لەپزىنى ئىشلەتكەن ۋاقتى قانداق بىر مەنىنى مەن ئىرادە قىلغان ئەڭ توغرا شەكىلدە بۇ زاتچۇ بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى بىز ئۇيغۇر تىلى قىلساق بولىدۇ بىلگىنىمىزچە. لېكىن مۇشۇنداق مەسۇر بولغان، يەنى پەيغەمبەر رىۋايەت قىلغان بۇنداق بىر دۇئانىڭكى ئۆزىنى بۇنچە سەھىھ بولغان مۇشۇنداق دۇئانى قىلساق، ئۇ ناھايىتى ئوبدان. ئەگەر ئۇنىچۇ قىلالمايدىكەنمىز، ئۇنى يادلىماپتۇق، ئۇقماپتۇق. ئۇ چاغدا ئۇققان قەدەر، مانا ئۆزىمىزنىڭكى بۇ مەنىنى بىلگەندىن كېيىن، شۇ مەنىسىگە ئاساسەن، بىز ئۇيغۇر تىلىدا مۇشۇنداق رەھمەت ئېيتىپ، شۈكۈر قىلىپ، ھەمد ئېيتىپ، بۇ شەكىلدە تۈگەتسەم، ئۇمۇ نېمە بولىدۇ؟ ئۇمۇچۇ بولىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ ئەمما ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭكى سەھىھ بۇخارىيدا قىلغان رىۋايەتنىڭ ئۆزى، ئەلھەمدۇلىللاھى كەسىرەن تەييىبەن مۇبارەكەن فىھى غەيرە مەكفىيىن ۋەلا مۇۋەددەئىن ۋەلا مۇستەغنەن ئەنھۇ رەببەنا ئىكەن. ۋە ئۇنىڭدىن باشقا مانا ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئىككى خىل. ئەمدى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھنىڭكى قىلغان رىۋايىتىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلغان ۋاقتىدا، يېمەك يەپ بولغان ۋاقتىدا، ئەلھەمدۇلىللاھىللەزى ئەتئەمەنا ۋە سەقانا ياكى ئەتئەمەنى ۋە سەقانى، ئەتئەمەنا ۋە سەقانا ۋە جەئەلەنا مىنەل مۇسلىمىن دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئەگەر بۇ ئاسان. ئەگەر بۇنى قىلساقمۇ ئۇمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. يەنى دېمەك، يېمەك يېگەندىن كېيىن دۇئا قىلىشنىڭكى ئۆزى بىر سۈننەت. بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە بىر ھەقىقىي تەقۋا مۇئمىن بىلەن تەقۋا بولمىغان بىر مۇسۇلمان ياكى كاپىرنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق مانا مۇشۇنىڭ ئۈچۈن بەكىتىلىدۇ. مىسال، مۇنداق قاراپ باقايلى. دۇئا قىلماي كوپپۇت كېتىپ كېتىدۇ. ئەمدى ھەممىسى نېمە ئەمەس. ھەم كاپىر دېگىلى بولمايدۇ ئەمدى. بەزىلەر بىلمەي، ئاددىي قاراپ مۇشۇنداق سەل قاراۋاتقان ئىش ئەمدى. مۇشۇنداق ئىش بار. شۇ، بۇ قەيەردىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى ئوبدان، تەقۋا مۇشۇنداق بولغان يەرنىڭ ئۆزىدە ھەر قانداق ۋاقىتتا ئاشخانىدا بولسۇن ياكى رېستوران يا ئۆيدە بولسۇن، يەپ بولغاندىن كېيىن دۇئا قىلىدىغان ئادەت چوپ بار. ئەمما مۇسۇلمانلارنىڭكى سانى ئاز ياكى مۇسۇلمانلارنىڭكى ئەخلاقى ئېتىقادى بەك ئازىشىپ كەتكەن يەرنىڭ ئۆزىدە ئانچە ئەھمىيەتچۇ بەرمەيدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىغا قويغان نېمە بۇ؟ بىر سۈننەت. ئەمدى بۇ دۇئانىڭ ئۆزى قول كۆتەرگەنمۇ، كۆتەرمىگەنمۇ دېگەننىڭ ئۆزىدە بۇ نەچچە قېتىم دېيىلگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قول كۆتەرمەڭلار دېگىنى يوق. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قولنى كۆتۈرۈپ دۇئا قىلغان، ھەم ئۆزى بىر قانچە، ھەم شۇنىڭدەك بۇ دۇئا قىلىشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىچۇ دېگەن. نېمە دېگەن؟ مانا يۇقىرىدا ئۇ نۇئمان بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسىدە دېگەن. دېگەندەك، ئۇنىڭدا باشقا نېمىلەر بار؟ ھەدىسلەر بار. قولنى كۆتۈرۈپ، مۇشتاقچۇ قىلىڭلار دەپ. چۈنكى دۇئا دېگەن نېمە گەپ؟ دۇئا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ئادەمنىڭكى، نېمە دېگەن؟ مانا ئاشۇ زاتنىڭ ئۆزىگە ئېھتىياجى بار، شۇ ئادەمنى قىچىرىۋاتىدۇ دېگەن گەپ. قىچىرغاندىكىن قانداقكى ئاغزىنىڭكى ئۆزىدە شۇنداق دېگەن بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى ئەمەلىيىتىمۇ قولنىڭ ئۆزى مۇنداق قىلغاندىكىن، ھە، بۇ ئادەمنىڭ دەردى باركەن، ئازادقا دېگەن شەكىل شۇ بىلىنىدۇ. بۇ تەرەپتىمۇ نېمە؟ ئەقلىي تەرەپتىمۇ شۇ ياخشى ئەمدى. ئۇنداق بولغاندىكىن دۇئانىڭ ئۆزىنى قول كۆتۈرۈپ، مۇشۇنداق چىرايلىق ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئوپچە ھالەتتە دۇئا قىلساق، مانا بىرسىمىزنىڭ بولمىسا يەنە بىرسىنىڭ دۇئاسى ئىجابەت بولۇپ، شۇنىڭ بەرىكىتى شۇ جىقمۇ جىق بولىدىغان گەپ. مانا بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزنىڭ ئوتتۇرىغا قويغان يېمەكتىن كېيىن ئوقۇلغان نېمە؟ دۇئا. بابۇل ئەكلى مەئەل خادىمى. بۇ يېمەك يېيىشنىڭكى ھەققىدىكى بابتۇر، خىزمەت قىلغۇچىسى بىلەن، خادىمى بىلەن دەيدۇ. ئەمدى جەمئىيەتنىڭ ئۆزىدە، بولۇپمۇ ئۇ دەۋرنىڭ ئۆزىدە مانا قۇللۇق دەۋر ۋە ھۆر دەۋر دەيدىغان ئىككى خىل ئادەم بار. ئەمدى شۇنىڭ ئىچىدىمۇ يەنە بىر قانچە تەبىقىدىكى ئىنسانلار بار. بايلار، كەمبەغەللەر دەپ. مانا مۇشۇنداق نېمە قىلىش، تۆۋەن كۆرۈش، مۇنداق سىنىپ ئايرىپ، مۇشۇنداق ھەر خىل سىنىپقا بۆلۈۋېتىشنىڭ ئۆزى كۇپۇرنىڭ نېمىسى ئۇ؟ قىلىقى. كۇپۇرنىڭ نېمىسى؟ قىلىقى. بۇ ئىسلام دىنىمىز ئىنسانلارنى ھېچقانداق ۋاقىتتا سىنىپقا بۆلمەيدۇ. پەقەت قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا دېگەندەك تەقۋا مۇتتەقىلەر بولسا ھەممىسى نېمە؟ مانا ئوخشاش. شۇنىڭدەك ھەممىسى مۇئمىن بولسا نېمە؟ ئىخۋەت. بۇ ئېتىبار بىلەن قارايمىز. بۇ يەردە سىنىپ پەيدا قىلىپ، بىر-بىرسىگە دۈشمەنلىك، ئۆچلۈكتىن ئىبارەت بولغان، مەسىلەن، كاپىرلارنىڭكى نېمىسى دەپ، باي دېھقان، ئوتتۇرا دېھقان، ئا سىنىپ، سىنىپىي كۈرەش دەپ، ئوتتۇرىدا بىكار ئاتا-بالا، ئاكا-ئۇكا، ئەر-ئايال ئوتتۇرىسىدا دۈشمەنلىك پەيدا قىلىپ، مانا مۇشۇنداق قىلغان ئىشچۇ بار. بۇ نېمە ئۇ؟ تۈپتىن خاتا. ئۇنداق بولغاندىكىن، ئەسلىدە مۇسۇلماننىڭ ئۆزى نېمە بولۇشى كېرەك؟ ھەممىسى ئوخشاش بولۇشى كېرەك. مەيلى قۇل بولسۇن، مەيلى باشلىق بولسۇن، مەيلى نېمە بولسۇن، كاتتا ئالىم بولسۇن، مەيلى شاگىرت بولسۇن، مەيلى دېھقان بولسۇن، مەيلى چارۋىچى بولسۇن، مەيلى تىجارەتچى بولسۇن، ھەممىسى ئوخشاش. ئۇنداق بولغان بۇ ئېتىبار بىلەن يېمەك يېگەن ۋاقتى ئۆزىدىمۇ بۇنى ئايرىشقىچە بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ ئايرىشقا بولمايدۇ. لېكىن يەنە قۇرئانى كەرىم دېگەندەك، ئەڭ تەقۋا، ھۆرمەتلىك كىشىنىڭ ئۆزى نېمە؟ نېمە؟ ئەڭ ئۇلۇغ، ھۆرمەتلىك كىشىنىڭ ئۆزى تەقۋا ئەمەلى، ئەمەلنى كىم جىققان بولسا، تەقۋا بولغان بولسا، ئىلىمنىڭ ئۆزى كىمدە بولغان بولسا، شۇ يۇقىرى مەنسەپتە بولىدۇ. يۇقىرى جايدا بولىدۇ. ئىننە ئەكرەمەكۇم ئىندەللاھى ئەتقاكۇم. قۇل ھەل يەستەۋى يەئلەمۇ لەزىنە لا يەئلەمۇن. شۇنداق ئادەم ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئۇ؟ قىسسىسى. ئۇنداق بولغاندىكىن، ئەمدى بۇنى يوقىتىش ئۈچۈن شۇ يېمەك يېگەن ۋاقىتتا خىزمەتچىلەر يېسە بولامدۇ، بولمامدۇ؟ دېدى ئىبنى زىياد، ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى. قاچانكى كەلسە سىلىنىڭكى بىرىڭلارغا ئۆزىنىڭكى خادىمى بىر يېمەكنى ئەكەلگەن بولسا، پەس ئەگەر ئولتۇرغۇزمىسا ئۇ ئادەم، ئەسلى ئولتۇرغۇزۇش كېرەك، بىللە يېنىدا، بىللە چۇ قىلىش كېرەك. ئەگەر ئولتۇرغۇزمىسا ئۇ ئادەم ئۆزى بىلەن بىللە، ئۇ چاغدا بۇ ئادەم ئۇ نېمىگە خىزمەتچىگە بىر لوقما يا بىر چىشلەم ياكى ئىككى چىشلەم بىلەن سۇنۇپ بەرسۇن. مانا يە. دەپ ياكى بىر لوقما ياكى ئىككى لوقمىنى سۇنۇپچۇ بەرسۇن. نېمىشقا؟ چۈنكى بۇ خىزمەتچى ئىگە بولدى شۇ يېمەكنىڭكى قىزىق پىشىشىغا. ۋە يەنە شۇنداق ئۇ يېمەكنىڭكى نېمە قىلىشقا، پىشىپ، مۇشۇ داستىخان بېشىغا كېلىشكە. ئىلاج دېگەن گەپ، يەنى ھەرىكەت قىلىپ مۇشۇنداق قىلىشقا سەۋەبچى بولغان ئادەم. ھەر دېگەن گەپ، يەنى قىزىق، يەنى يېمەكنىڭكى قىزىق ھالەت پىشىپ مۇشۇنداق قىلىشقا، ئاشۇ ئادەم نېمە قىلغان؟ كۈچ ئالغان. ئۇنداق بولغان كۈچ ئالغاندىن كېيىن ئاپىرىپ، ئەكە يېمىڭ يەيمەن، ساڭا يە دېمىسەكچۇ بولمايدۇ. دېسەكچۇ بولمايدۇ. قانداق قىلىمىز؟ ھېچ بولمىدى، ئەس بىللە يەڭلار، ھەممىڭ بىر يەرگە. بولمىغان ۋاقتىدا يا يەنىڭكى ئۆزى نېمىگە جىقكەن، يە يوق، ياكى ئۇ يەر پاتمايدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ بىر ئىككى چىشلەم بولسىمۇ، يا ئۇ يەنە بىر باشقا ئىش قىلماقچى ئىكەن. ئۇ يەر بىر ئىككى چىشلەم بولسا نەرسىنى يەپ باقمايلى دەپ، مۇشۇنداقچۇ قىلىڭلار دەيدۇ. مانا ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق مۇئامىلە قىلىدۇ. ئوتتۇرىمىزدا نېمە يوق؟ ئىسلام دىنىمىزنىڭكى ھېچقانداق ۋاقتىمىزدا بىر-بىرسىنى ئايرىيدىغان، ئۇ يەرلىك، بۇ يەرلىك، ياكى ئۇ، بۇ، ياكى سىنىپقا ئايرىيدىغان، ئۇنداق بىر ئىرققا ئايرىيدىغان ئۇنداق ئىشچۇ يوق. ھەممىسى نېمە؟ ئادەم ئەلەيھىسسالام بىلەن ھاۋا ئانىمىزنىڭكى، ھاۋانىڭ نېمىسى؟ بالىلىرى. ئىننا خەلەقناكۇم مىن زەكەرىن ۋە ئۇنسا ۋە جەئەلناكۇم شۇئۇبەن ۋە قەبائىلە لىتەئارەفۇ. بابۇن ئەتتائىمۇ شاكىرۇ مىسلۇ سائىمى سابىرى. مانا بۇ بىر بابتۇر. شۈكۈر قىلغان، شۈكۈر قىلىپ تاماق يېگەن ئادەم، مانا سەبرى قىلىپ روزا تۇتقان ئادەمگە ئوخشايدۇ ئەجىردە دەيدۇ ئەمدى. نېمە قىپتۇ؟ يېمەك يەپتۇ. ئۇ ئادەم داۋاملىق نېمە قىلىدىكەن؟ شۈكۈر قىلىدىكەن. يەنى ئەلھەمدۇ دەپ شۈكۈر قىلىشنىڭكى ئۆزى بىر قانچە خىل. بىرسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دۇئانى ئۆگەتكەندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ھەدىسىدە ئۆگەتكەندەك، ئاشۇ دۇئانى، ئەلھەمدۇ دېگەن دۇئانى قىلىش، بۇ نېمە؟ ئېغىز ئارقىلىق دېيىلغان نېمە؟ شۈكۈر. يەنە بىر شۈكۈر بار، ئەمەلىيىتىمىز. يەنى ئاللا تائالا مانا مۇشۇنداق يېمەك بېرىپتۇ. يېمەك بەرگەندىن كېيىن قورسىقىم تويۇپتۇ، بۇنىڭغا قارشى قانداق قىلىشىم كېرەك؟ بۇنىڭكى ھەققىنى ئادا قىلىپ، مەن بىر ھەرىكىتىم بىلەن بىر ئاللا رىزالىقى ئۈچۈن بىر ياخشى ئىش قىلاي دەپ، ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ؟ مانا، يا بىر ئادەم ياردەم بېرىدىغان گەپ، ياكى بولمايدۇ ئىلىم ئۆگىتىدىغان گەپ، يا بولمايدۇ بىر ئىشنى ياخشى بىر ئىشقا ئۇ سەۋەبچى بولۇپ ھەرىكەت قىلغان گەپ. بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن تىل. بۇ نېمە بولىدۇ؟ تىل بولۇپ، بۇ شۈكۈرچى بولغان بولىدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم مانا نېمە قىلغان؟ سەبرى قىلىپ مۇشۇنداق مانا ياز ۋاقتى ئۆزىدە چىدىيالماي ئاچ قالغان ئادەم شۇنداق نەپلى روزا تۇتۇپ ئاشۇنداق قالغان بولسا، شۇنداق كاتتا ساۋاب بولىدۇ، مۇشۇنداق كاتتا ساۋاب بولىدۇ دەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ سىز يېمەك يېگەن ۋاقتىڭىزدا ھەر قېتىم ئاللاغا شۈكۈر رەھمەت ئېيتىپ، مانا ئەمەلىيىتىڭىز، ھەرىكىتىڭىز ئارقىلىق مۇشۇنداقچۇ قىلىڭ بۇنى دېگەن گەپ. مانا بۇ توغرىدا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ھەدىسى بار، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ مۇشۇنداق نېمە بار؟ ھەدىسچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ ھەدىسنىڭ ئۆزىدە مانا شۈكۈر قىلىپ يېمەك يەۋاتقان يېگەن ئادەمگە ئەجىردىن، مانا سەبرى قىلىپ روزا تۇتقان ئادەمنىڭكى ئەجرىگە ئوخشاشتۇر دېگەن بىر رىۋايەتچۇ بار. ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان. مانا مۇشۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ داۋاملىق يېمەك يېگەندىن كېيىن ئاللا تائالاغا شۈكۈر ئېيتىشىمىز، رەھمەت ئېيتىشىمىز، بۇنىڭدا ئېغىزىمىز، ھەرىكىتىمىز، قىلىقىمىز ئارقىلىق بۇنى ئىپادىلىشىمىز كېرەك. بۇ شۈكۈر بولىدۇ. بابۇن. بابۇر رەجۇلۇ يۇدئا ئىلا تائامىن فەيەقۇلۇ ۋە ما ۋە ھازا مەئى. بۇ بىر ئادەمنىڭ بابىدۇركى، قىچقىرىدۇ ئادەمنى، دەۋەت قىلىنىدۇ ئادەمنى، يېمەككە دەۋەت قىلىنىدۇ. ۋو، يېمەك، بىزنىڭ ئۆيگە كىرىپ يېمەك يەپ كەتسىلا، يېمەك قىچقىرىمەن دەيدۇ. قىچقىرىلىدۇ. ئۇندىكى ئۇ ئادەم نېمە دەيدۇ؟ قىچقىرىلغان ئادەم، ۋاي، مەندىمۇ ما ئادەم قانداق قىلىمەن، يېنىمدا بىر ئادەم بار. بۇنى ئاپارسام بولامدۇ، بولمامدۇ؟ دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئەنەس، قاچانكى كىرسەم مەن، كىرسەڭ سەن بىر مۇسۇلماننىڭ قېشىغا كىرسەڭكى، ئۇ تۆھمەتچۇ قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ تۆھمەت قىلمايدۇ. يەنى ئۇ نېمە؟ تۆھمەت قىلدى دەپ، ياكى ئاندىغىراق، يا پاسىغىراق، يا ئۇنداق ئەمەس. ناھايىتى تەقۋا بىر نېمە؟ مۇئمىن مۇسۇلمان. مۇشۇ يەرگە كىرسەڭ، ئۇ چاغدا يېگىنسەن، ئۇنىڭكى يېمىكىدىن ۋە ئۇنىڭكى ئىچىملىكىدىن ئىچ. تۆھمەت قىلمايدۇ. يەنى ھارام ئىشنى قىلىپ قالىدۇ ياكى مۇنداق بىر ئىشنى قىلىپ قالىدۇ دەيدىغان بىر نېمە ئەمەس، ئۇ مۇسۇلمان ئەمەس. ياكى قوي بوغۇزلىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلمايدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن بىسمىللا دېمەيدۇ دەپ ئۇنداقچۇ قىلمايمىز. بۇ مۇسۇلمان، بۇ نېمە ياخشى ئادەم، ئۇنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇل بويىچە نېمە دېگەن شۇ ئەمەل قىلغان ئادەم دەپلا قالساڭ، ئۇ چاغ ئۇنىڭ نېرىسىنى سورىماي، ئۇنىڭ نېرىسىنى سورىماي، بۇ نەدىن كەلگەن، بىسمىللا دېگەنمۇ، دېمىگەنمۇ دېمەي، سەن ئۇنىچۇ يە، شۇنداق سۇنىڭ ئۆزىنىچۇ ئىچىۋەرسەڭچۇ بولىدۇ، دەپ، مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى مۇشۇنداق دېگەندىكىن، ئۇ سورىماي تۆھمەت قىلمىغان دېگەندىكىن، ئەگەر بۇنىڭغا قارىتا مۇشۇنداق بولغاندىكىن، سېنىڭ يېنىڭدا بىر ئادەم بولغان بولسا، ئۇنى ئېلىپ بېرىپ كېتىپ قالغان بولسا، سەن ئۇ ئادەمنى بىللە ئېلىپ بېرىپ مۇشۇنداق قىلساڭچۇ بولىدۇ، دېگەن نېمە ئۇ گەپ ئەمدى. دېدى شەقىق، ھەدىس بايان قىلىپ بەرگەن ئەبۇ مەسئۇدۇل ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەبۇ مەسئۇد. بىر بىر ئادەم، ئەنسار قەبىلىسىدىن بولغان بىر ئادەم، مېنى كىنايە قىلىپ، مېنى قىچقىرىلدى، ئەبا شۇئەيب دەپ قىچقىرىلدى. مانا بۇ ئادەمنىڭكى، مانا گۆش ساتىدىغان بىر نېمىسى بارتتى، بىر خىزمەتچىسى بارتتى، غۇلام. شۇنىڭ بىلەن كەلدى. مانا بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كەلدى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسھابلىرىچۇ ئىدى. شۇنىڭ بىلەن تونۇدى بۇ ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدىكى بىر ئاچارچىلىقنى شۇ كۆردى. ئاچلىقنى. يۈزىدە ئېنىقلىنىدىغۇ بىر ئادەم ئاچ قالغانلىقىنى ئۆزى. شۇنىڭ بىلەن باردى بۇ ئادەم ئۆزىنىڭكى ھېلىقى گۆش ساتىدىغان لەھھام. شۇ خىزمەتچىنىڭ قېشىغا بېرىپ دېدىكى، مەن ئۈچۈن بەش ئادەمگە يەتكۈدەك بىر يېمەك قىلىپ بەرگىن. يېمەك ياپ، يەنى يېمەكچۇ قىل دەپتۇ. مۇمكىن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بەش ئادەمنىڭ بەشىنچى بولۇپ كەچۈرۈشۈمچۇ مۇمكىن. دېدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن بۇ بالىنىڭ ئۆزى شۇ ئادەم ئۈچۈن كىچىككىنە تۇئايمۇن. يەنى كىچىككىنە بىر يېمەكنىچۇ قىلىپ بەردى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىيدى. پەيغەمبەر قىچىغاندىن كېيىن ئۇ ئۇلارغا بىر ئادەم ئەگىشىۋالدى. ئەگىشىۋالغان دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەبا شۇئەيب، جەزمەن ما ئادەم بىزگە ئەگىشىۋالدى. ئەگەر خالىساڭ، ئەمە رۇخسەت بېرىسەن، ئەگەر خالىساڭ، ئۇنى نېمە قىلىسەن؟ تەرك ئېتىسەن. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دېدىكى، ياق، يا رەسۇلۇللا، ئۇنداق بولسا مەن ئۇ ئادەمگە رۇخسەت بېرىمەن. ئۇ ئادەممۇ كەلسۇن، دەپ مۇشتاقچۇ دېدى. دەيدۇ. ئاندىن كېيىن بىر ئادەم يەنە بىر ئادەمنى كىچىك دەۋەت قىلغان ۋاقتىدا، دەۋەت قىلىنغان ئادەمنىڭ يېنىدا ئادەم باركەن، بىللە يالغۇز تاشلاپ كېتەلمەيدىكەن. كەتسىغۇ مەيلى، كېتەلمەي ئۇنداق قىلسا، ما ئادەم بار، يېمىسا ئاپىرايمۇ دەپ مۇشۇنداق سوراپ قويۇشچۇ كېرەك. بۇ نېمە ئاداب، ئەخلاق دەيدۇ، ئۈسۈپلا ئاپارماي. بۇ دەيدۇ. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى تەييار بولۇپ قالسا كەچقۇرۇنلۇق يېمەك. ئالدۇرمىسۇن ئۇ ئادەم شۇ يەۋاتقان ئۆزىنىڭكى كەچقۇرۇن يېمىكىدىنچۇ ئالدىراپ، مانا يېمەيلا قوپ ئىبادەت قىلىمەن، ناماز ئوقۇيمەن دېمىسۇن. ئۇنى قانداق قىلسۇن؟ يېمەكنى يەپ، قورساقنى تويغۇزۇپ، راھەت، مۇنداق ھالەتتە ئاندىن كېيىنچۇ ئوقۇسۇن دەيدۇ. مانا مۇشۇ ئۈستىگە بار. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېدى؟ مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئىبنى شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبنى شىھاب، خەۋەر بەردى ماڭا جەپەر ئىبن ئەمر ئىبن ئۇمەييە. جەزمەن بۇ ئادەمنىڭ ئاتىسى بولغان ئەمر ئىبن ئۇمەييە خەۋەر بەردى بۇ ئاتىسى ئۇ ئادەمگە. شۇنداق دەپكى، بۇ ئاتىسى كۆردى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا چىشلەپ يېۋاتىدۇ. مانا قوينىڭكى پۇت قولىدىن، ئۆزىنىڭ قولىدا چىشلەپ يېۋاتقانلىقىنى شۇ كۆردى. يەنى چىشلەپ مۇشۇنداق ئېپ، چىشلەپ مۇشۇنداق يېۋاتقانلىقىنى كۆردى. شۇنىڭ بىلەن قىچىرلىدى، نامازغا قىچىرلىدى. ناماز يېۋاتقان چاغدا ناماز ئەزان ئوقۇپ كېتىپتۇ. يا تەكبىر ئوقۇيدۇ، ئەزاندىن كېيىن بىر مەزگىل تۇرۇپ، ئاندىن كېيىن تەكبىر ئوقۇيدۇ، ئارىلىق بار يا. يا تەكبىر ئوقۇلسا، ناماز قىچىرلىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ قىچىرغان ئىش بار. شۇنىڭ بىلەن دەرھال تاشلىۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇ يېگەن ئاشۇ قوي گۆشىنىڭ ئۆزىنى ۋە كېسىپ يېۋاتقان پىچاقنىڭ ئۆزىنى تاشلىۋەتتى. تاشلاپ، ئاندىن كېيىن پەيغەمبەر تۇرۇپ، ئۇندىن كېيىن ناماز ئوقۇدى ۋە تەرەتچۇ ئالمىغانتى. تەرەتچۇ ئالمىغانتى دەيدۇ ئەمدى. يەنە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر. دېدى پەيغەمبەر. قاچانكى مانا قويۇلسا كەچقۇرۇق يېمەك. قاچانكى قويۇلسا كەچقۇرۇق يېمەكنىڭ ئۆزى قويۇلغان بولسا سېنىڭ ئالدىڭغا ۋە تەكبىر ئېيتىلىپ كەتكەن بولسا، ئۇ چاغدا سىز باشلاڭلار، ئالدى بىلەن كەچقۇرۇق يېمەك بىلەن نېمە قىلىڭلار، باشلاڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. يەنى ئەھۋال قارا. ئەمدى قورساق بەك ئېچىپ كېتىپ، ئۇ چاغدا ئۇ يېمەكنىڭ ئۆزى ناھايىتى تاتلىق پىشىپ، ئاشۇنداق تۇرغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا قانداق قىلىڭلار؟ سەن ئۇ يېمەكنى يەپ، ئاندىن كېيىن نەپسىڭنى قاندۇرۇپ نامازغا چىقىڭلار. ئەگەر ئۇ قورسىقىڭ بەك ئاچچۇ ئەمەس، ئۇنچە يېمىسەڭمۇ بولىدۇ. ياكى بولمايدۇ، سىلەر ئۇ مەسچىتتىكى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكىدەك بىر ئىمام، مەسئۇل. ئۇنداق بولغان بولسا، ئۇ چاغدا مەن قىلماي دېمەي، جامائەتنى ساقلىتىپ قويماي، ئۇ ئادەمنى نېمە قىلسۇن؟ يېمەكنى دەرھال تاشلاپ قويۇپ، جامائەت بىلەن ناماز ئوقۇپچۇ ماڭسۇن. بۇ نېمە قىلمايدۇ؟ كىشىلەرنىڭ ئەھۋالىغا قاراپ ئوخشىمايدۇ بۇ ئىش، دەيدۇ ئەمدى. يەنە ئەييۇبتىن رىۋايەت قىلدى. ئەييۇب بولسا ناپى، ناپى بولسا ئىبن ئۆمەردىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يۇقىرىقى ھەدىسكە ئوخشىشىنى مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىدۇ، دەيدۇ. بابۇ قەۋلىللاھى تائالا، فەئىزا تەئىمتۇم فەنتەشىرۇ. دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. بىز ئەمدى كىتابۇل ئەتئىمەدىن تارتىپ ھازىرغا قەدەر مانا قانداق يېمەكنى قانداق يەيدىكەنمىز، ئۇنىڭ ئالدىدىكىلىرى نېمە دەيدىكەنمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق يېمەكنى قانداق يېگەن، مانا قانداق يېسەك بەك ئوبدان بولىدىكەن، قانداق يېمىسەكچۇ ياخشى بولىدىكەن دېگەننىڭ ئۈستىدە نېمە قىلدۇق ئەمدى؟ ئۇنىچۇ ئوقۇدۇق. ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا توپلىشىپ ئولتۇرۇپ يېگەن ياخشىمۇ يا ئايرىم يېگەنمۇ؟ ئۇندىن كېيىن يېمەك يەپ بولغاندىن كېيىن، بۇنىچۇ بىلدۇق. بىلىپ بولغاندىن كېيىن يېمەكنى يەپ بولدۇق-دە ئەمدى شۇ باشتىن تارتىپ. ئاندىن كېيىن ئەمدى قانداق قىلىش كېرەك؟ يېمەك يەپ بولغاندىن كېيىن دۇئا قىلدۇق. ئۇندىن كېيىن پەيغەمبەر دۇئانى ئۆگەتتى يەنە. مانا ئاشۇنداق دۇئانى قىلدۇق. مانا ئەگەر قولىمىزنى يۇيۇشىمىز كېرەك، مىندىل بولسا ئېتىشىمىز كېرەك، سۇ بولسا يۇيۇپ، ئاندىن كېيىن تۈگىتىپ، ئاندىن كېيىن قانداق قىلىش كېرەك؟ يەنە شۇ يەردە ئولتۇرۇش كېرەكمۇ؟ ياكى يەنە قوپۇپ كېتىش كېرەكمۇ؟ ئۆزىمىزنىڭ ئۆيى بولسا مەيلى، باشقا يەردىكى گەپ ئەمدى بۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى، فَإِذَا طَعِمْتُمْ فَانْتَشِرُوا. قاچانكى يېمەكنى يەپ بولساڭلار، دەرھال ئۇ يەردە تۇرۇۋالماي قوپۇپ كېتىڭلار دېگەن ئاللا تائالانىڭ سۆزىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ. يەنى دېمەك، يېمەك يەپ بولغاندىن كېيىن شۇ سۈننەتكە ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەك؟ مېھمان بولۇپ بىر يەرگە بارغان بولساق، يەنە ئاشۇ يەردە يەنە گەپ قىلىپ، ئۆزىمىزنىڭ ئۆيىدەك ئۇنداق گەپلىشىپ، ئۇنداق تۇرماي، دەرھالچۇ كېتىشىمىز كېرەك. كېتىشىمىزچۇ كېرەك. مۇشۇنىڭ ئۈستىدىكى بار. ئەمدى بۇ يۇقىرىدا ئۆتۈپ بولغان، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام توي قىلغان ۋاقتىدا، يەنى مېھمان شەرىپى قىلغان ۋاقتىدا، زەينەپ بىنتى جەھشنىڭكى ئۆزى شۇ ئەمدى. مانا ئاشۇنى قىلغان ۋاقتى ئۆزىدە، شۇڭا قانداق قىلدى ئۇلار؟ ئۈچ ئادەم ئاشۇ يەردە تۇرۇۋالىدۇ ئەمدى. ھەممىسى چىقىپ كەتسە، ئاشۇ ۋاڭ، ۋاڭ، ۋاڭ گەپلىشىپ. ئاندىن پەيغەمبەر بىر نەرسە دېيەلمەيدۇ. ئاندىن ئايەت چۈشىدۇ. شۇ ئايەت شۇ ئەمدى. ئىبنى شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. مەن، مانا، ئىنسانلارنىڭكى ھىجابنى ئەڭ بىلىدىغان كىشى مەن دەيدۇ. ھىجاب قايسى ۋاقىت چۈشكەن، نەدە چۈشكەن، قانداق ۋاقىت چۈشكەن، بۇ مەزمۇن مەن بەك بىلىمەن دەيدۇ. قانداق دېسە، بىرتى ئۇبەي ئىبنى كەئب سورايتتى مەندىن بۇ نېمىنى، ھىجابنىڭكى بۇ مەزمۇنى قاچان چۈشكەن دېگەن ئايەتنى بۇنى شۇ سورايتتى. شۇنىڭ بىلەن سورايتتى، مۇنداق ئىش بولغان دەيدۇ. تاڭ ئاتتۇرغان ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى يىگىت بولۇپ، مېنى زەينەپ بىنتى جەھش دېگەن ئايال بىلەن توي قىلىپ يىگىت بولۇپ شۇ ئەتىسى تاڭ ئاتتۇرغان ئىدى. يەنى ئىككىسى يېڭىدىن توي قىلىپ ئەمدى دامات، يەنى يىگىت دەيمىزغۇ بىز، توي قىلغان يىگىت. مانا مۇشۇنداق بولغان ئىدى. يېڭى توي قىلغان كىشى ئىدى. ۋە ئالغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ زەينەپ بىنتى جەھشنى مەدىنەدە ئالغان ئىدى. مەدىنەدە ئالغاندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارنى تاماق ئۈچۈن كۈندۈز كۆتۈرۈلگەندىن كېيىن، يەنى ئۇلغاش ۋاقتىدىن كېيىن ئىنسانلارنى قىچىرىپتۇ. ئىنسان نېمە قىپتۇ؟ يېمەك ئۈچۈن قىچىرىپتۇ، زىياپەتكە. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئولتۇردى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە مانا قوم قوپۇپ كەتكەندىكى بىر قانچە كىشىلەر ئولتۇردى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپۇپ كەتتى يەنە. يەنە ئولتۇرۇۋەردى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپۇپ كېتىپتۇ. ئەمدى باشقا رىۋايەتتە، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداق بولسىمۇ، ھەر ئاياللارنىڭ قېشىغا كىرىپ، ئەتىسى بېرىپ، سالام بېرىپ، كۆرۈشۈپ، دۇئا قىلىشىپ، مۇشۇنداق قىلغان بىر ئادىتى ئىكەن. ئۇنى قىلدى، ئۇ كەلگەندە يەنە ئولتۇرۇقلۇق. ئاندىن ئايەت چۈشىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن مانا ماڭدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بىلەن بىللە ماڭدىم دەيدۇ. ھەتتاكى يەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى مانا نېمىسىگە يەتتى، ھۇجرىسىغا يەتتى. ئۆيىگىچە يەتتى. ئاندىن كېيىن گۇمان قىلىپ يېتىپ، ئۇندىن كېيىن قالغان ئايالنىڭ قېشىغا مانا قىسقا. ئۇنى ھەر بىر دۇئا قىلىپ، مۇشۇنداق بىر ۋاقىت ئۆتىدۇ، بىر مەزگىل. ئۇندىن كېيىن گۇمان قىلدى پەيغەمبەر جەزمەن ئۇلار كەپ قالغان ئادەم چىقىپ بولدى دەپ گۇمان قىلدى. ئۇندىن كېيىن مەن پەيغەمبەر بىلەن قايتتىم. قايتسام، ھېلىقى ئادەمنى ئۆيدە شۈبھە تۇرۇپتۇ دەيدۇ. شۇ گەپ قىلىپ شۇ ئۆيدە. شۇنىڭ بىلەن يەنە قايتىپ پەيغەمبەر مەن بىلەنمۇ يەنە ئىككىنچى قېتىم پەيغەمبەر بىلەن بىللە قايتىپ كەتتىم. ھەتتاكى مەن يەتتى پەيغەمبەر يەنە ئائىشەمنىڭ ھۇجرىسىغا يەنە يېتىپتۇ. شۇنىڭ بىلەن يەنە پەيغەمبەر يەنە قايتتى، مەن بىلەن يەنە قايتتى، يەنە ئۇ ئادەمنى جەزمەن ئىككىنچى قېتىم شۇ ئادەم كەلسە كېتىپتۇ دەيدۇ. قوپتى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەرگە كەلگەندە ئۆيدە ئادەم يوق. ئاندىن ئۆزى يالغۇز قالغاندىن كېيىن ئايالى بىلەن، شۇنىڭ بىلەن مەن بىلەن ئۇ ئۆزىنىڭكى ئوتتۇرىسىدا بىر پەردىنى شۇ ئۇردى. پەردە ياپتى دەيدۇ. پەردە يوق، يېڭى توي قىلغاندىن كېيىن شۇنى ياپتى. ۋە شۇ چاغنىڭ ئۆزىدە ھىجاب ئايىتى چۈشكەن. سۈرە نۇردىكى دەيدۇ. سۈرە نۇردىكى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مەن مۇشۇ ئايەتكە ئاساسەن يېمەك يەپ بولغان ۋاقتى ئۆزىدە جەزمەن مانا ئىشىمىز بولمىسا، ئۆي ئىگىسى بولمىساق يا يېقىن بىر تۇغقان بولمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەرھال ئۆيدىن چوڭ زىياپەت دېگەن گەپ، زىياپەت يەيدىغان نەرسە قىچىيدۇ دېگەن گەپ. قىچىيغاندىن كېيىن ئۇنىڭ ئىشىگە ئۇلار ئادەم بولغان ئىشى تۈگەپ كېتىپ دەرھال قوپۇپ كېتىش كېرەك. بۇ نېمە؟ ئاداب، ئەخلاق بۇ. كەچكىچە ئۇ يەردە تۇرۇۋالغان ئىشچۇ ئوبدانچۇ ئەمەس. بۇ مانا ئىسلام دىنىمىز، مانا بۇ سۈننەت، مانا مۇشۇنچىلىك نەرسىنى ئۆگىتىدۇ. مانا بۇ نەرسىنى ئۆگىتىدۇ-يۇ، لېكىن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئىنسانغا نەر زىرەر. مانا مۇشۇ كىتاب ئەتە-مەنىنى ئاڭلىغان ئادەمگە قاراپ قالسا، نېمە زىيان؟ نېمە بولمايدىغان نەرسە بار؟ پەقەت ئۆزىنىڭكى تەبىئىتى، ئۆزىنىڭكى پسىخولوگىك ئەھۋال بۇزۇلغان بولسا، بۇ ئەمەس، ئۇنىڭكى باشقىنىڭ ھەممىسى زىيان. ئۇنى سەت كۆرىدۇ ئۇ. شۇ مۇناپىق. تەبىئىتى ساغلام، ھەقىقىي ئاق كۆڭۈل، ساپ ئادەم بولسا، ھەرگىز بۇ ھېسنىڭ ئۆزى ئىنسانغا، دىننىڭ ئۆزى ئىنسانغا زىيان دېمەيدۇ. ھەممىسى نېمە؟ ئىنسانلار ئۈچۈن مەنپەئەتلىك بولغان نەرسە ئەمدى. شۇنىڭ بىلەن كىتابۇل ئەتئىمە دېگەن كىتابنىڭ ئۆزى ھازىر نېمە قىلدى؟ تۈگىدى. مانا بۇ 112 ھەدىس ئىكەن. 112 دانە ھەدىسنى بۇ يەردە ئوقۇتتۇق. بۇنىڭدىن مۇئەللەق بولغىنى، يەنى مۇئەللەق دېگىنى، يەنى ئىمام بۇخارىي، مەسىلەن، ئەنەس مۇنداق دېدى، پالان مۇنداق دېدى، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر راۋى يوق. مانا مۇشۇنداق رىۋايەت قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ھەدىسنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇئەللەق. ئېسىلىپ قالغان. يەنى ئوتتۇرىدا ھېلىقى، ئەسلى ئىمام بۇخارىي بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارىدا يا ساھابىنىڭ ئوتتۇرىسىدا ئوتتۇرىدا بىر نەرسە بار، چېتىقلىق. چېتىق بولماي ئاپىرىپ بۇ يەرگە ئېسىپ قويغان گەپ. دەيدۇ، بۇ ھەدىس نېمە ئۇ؟ بىر مۇئەللەق ھەدىس دەيمىز. بۇ 14 دانە ھەدىسكەن، ئۇنىڭدىن باشقىسى ھەممىسى مەۋسۇل. يەنى مەۋسۇل دېگەن گەپ، مانا ئىمام بۇخارىينىڭ ئۇستازى دەيدۇ. مانا ئابدۇللا مۇھەممەد، مانا بۇ، ئۇنىڭدىن كېيىن يەقۇب، ئۇنىڭدىن كېيىن يەقۇبنىڭ ئاتىسى ئىبراھىم، ئۇنىڭدىن كېيىن سالىھ، سالىھ ئىبنى شىھاب، ئۇنىڭدىن كېيىن ئەنەس. مانا ھەممىسى تۇتاش. بىر-بىرسىگە يىلمۇ كېلىدۇ، ھەم ئۇچراشقان، ھەم سۆھبىتى تۇرغان. بۇ نېمە بولىدۇ؟ مۇتتەسىل، مەۋسۇل بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە 14نى چىقىرىۋاتساق، ئۇ چاغىمىزدا 86 دانە ھەدىس نېمە ئىكەن؟ ئۇ مەۋسۇل ئىكەن. مۇشۇ 86 ھەدىسنىڭ ئۆزىنى كىتابۇل ئەتئىمە، يەنى يېمەك-ئىچمەك توغرىسىدىكى كىتابنىڭ ئۆزىدە نېمە قىپتۇق؟ بۇ يەردە ئوقۇپتۇق. يەنى دېمەك، يېمەك-ئىچمەك توغرىسىدىكى مانا ئەھكام ۋە ئەخلاق، سۈننەت شۇنىڭ بىلەن نېمە قىپتۇ؟ بۇ ھەدىستە، بۇ كىتابنىڭ ئۆزىدە تۈگەپتۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.